سلام كلهم تعزبتي لما عندها خم دجنا نذكرس زوركم تمليس له مدب مع حسابات يعني اللي زكرياس زحلفة بزعبها فوسة حويت إلنا نيرنا هيلين حاجة خمس أتتححز collective pain ويكا حبراوي كانزا إلنا لنا عجيب عندي حجة مرة تويسي تي كم يجي كاتبوت صوت مجموعة كانزا خبار كله بس سمعوا كلها ناي أكلا وتراندينا نحسب ناي حبراو أنزا سب ناي حويت مالتي بخميك نقول زحاشة هون سمعك حجي هو دبز حساب ولا حجي مس قال من ساعات قاعد الكلخون تسألهم تاي مثلني ولا الناس صاغي خلص قنا أبقى أنزا خمسة لو نخفلتو يشكروا هذا كم حزبي ننوح عمات ننوح زمانات ننوح عمتات نحمس عمت سخون أب نيربي شاخونتات نتنيركا تزلخ يعني نيربي شاخونت مخانون فلات سنيخا سحجي خابتي فرق سبعات تحيزو زبناس تزرق قالوا معلت بزحي نبرن ولا حجي دهرنا نتهم زنبرنا بتجي نتزركبنا له تعيرنا من البال نوح كمسل غندي حتصير عمتاتي كاب السجري لا وخلا مالتي تا جيزه سب كي تراجع خلو تي تزري قلت صنع هيوتو كيرجو استسدد خيت ملسه زفرس خيت هانز خلو يو እንደገና خوينات جميرو حجاب كمزي كونتات او استولدو منسيات بفلايكا نتي نايب حقي امونغو ازي رجوع حبرتسب بملأت اب عدو بسلام زنبر زتنكفو زيبلون امونغو تربيش زنبر انكفلاليو منالبات يزقوم خونو ግን ናቶም ጥራይ አይኮነም ኣብ ዝኾነ ሰብ ኣብ ዝኾነ ወዲ ሰብ ቆሚ ምክንያቱ ኣእምሮና እንታይ ይገብር ነቲ ዘለሎና ዮሲ ከም ቅቡል ክንወስዶ ይደለና ምእንቲ ምንባር ክንቅፅል የታለካ ማለት እዩ ከምዚ ይኽውለልካ እዩ ገለ ነገራት ምክንያቱ ክትነብር ከዓ ስለ ዘለካ ንቅድሚት ክትከይድ ምእንቲ ሕጂ እቲ ቃንዛ ግን ኣብ ብዙሕ መገዲ ከነስተውዕሎ ንኽእል ኢና ንኣብነት ኣብቲ ስምዒት ናይ ዘይምልኣት ኩሉ ግዜ ዝጎደለ ነገር ኣሎ ምስ ገለ መማርተይ ዝነበሩ እስራኤል ዝነበሩ እንዳዕለልኩ ገለ እዋንሲ ናብ ኣሜሪካ ናብ ካናዳ ምስኣተው ዋላስ ኣሎት ስምዒት ኣብ ውሽጢ ናይ ምኻድ ስምዒት ማለት እዩ ምክንያቱ ኪድ ጥራይ ዝብል ን20 ዓመት ምሳኻ እንድሕር ነቢሩ ኣብ ዝኾነ ቦታ ምስ ከድካ ስእልካ ክትቅፅል ዘለካ ጉዕዞ መስለካ ኣብ ዝኾነ ዓዲስ ኣታኻን ኣቲኻ ይተኣቱን ኢኻ ሕጂ ካልኣይ እንታይ እሱ ኣብ ዓድኻ ስለዘይተመለስካ ኸ እዩ ትኽድ ዝብለካ ዘሎ ኣይበፃሕካን ስደትሲ ምድላይ ቤትካ ምድላይ እኳ እዩ ዋላ ክትስደድ ከለኻ ንቤትካ ኢኻ ትደልያ ዘለኻ ኣርሒቕካ ምክንያቱ ርግኣት እንዲሁ ቤትካ ሕጂ ነታ ቤት ትደልያ ድሓር ኣብ ርሑቕ ከድካ ርግኣት ምስ ረኸብካ ከዓ እሳ ናይ ብሓቂ ቤትካ ኣይኮነትን እታ ቤትካስ ኣብ ድሕሪትካ ገዲፍካ ዘለኻ ሕጂ ኣብቲ ውሽጢ ኩሉ ግዜ ኪድ ዝብል በቃ ካብዚ ናበይና ክንከይድ ትብል ማለት እዩ ብዙሕ ስደተኛ ብርግፅ ብዙሓት ተዛሪበ ኣለኹ ምስ ይበፅሑ ትዝረሓቐ ክበፅሑ ዝኽእሉ ናይ ስደት ቦታ ዝሓሸ ዝብለዎ ሞ ካብኡ ክኸዱ ደልዩ ኣብኡ መልሲ የለን መልሲ ይረኸቡን ዘለዉ ምክንያቱ እዚኡ ቃንዛ እዚ ስምዓና ዝተፈላለየ ዘይምልኣታት እንታይ ካ ክትገብር ትደሊ ዘለካ ብሂወት እንታይ ዓይነት ሰብ እዩ ዘድልየካ ዘሎ ኣብ ሂወትካ እንታይ ዓይነት ስራሕ ኢኻ ትደሊ እንታይ ዓይነት ክትምሃር ኢኻ ትደሊ እዚታት ሕውሱስ ይብል ምክንያቱ እቲ መወከሲታት የማነ ፀጋምና ዘሎ ስለ ዝፈረሰ ሽዑብ ንቅድሚት ቃ ናበይ ንኸይድ ኣይንፈልጥን ኣለና ማለት ሂወትካ ኣብ ሰዓቱ እትኸጋጥመሉ ዝግባእ ነገራት እንተዘየጋጢሙ ትጉብዝ ሽዑ ምስ ጎበዝካ ከጋጥም ዝግብኦ ነገር ኣሎ ምስኡ ሽዑ ናይ መርዓን ሓዳርን ኣሎ ገዛ ትሰርሕ ናይ መጀመርያ ትካልካ ትገብር ኣብ ገለ ዕድመ ሽዑ ደቅኻ ተመርዑ ዝኣመሰለ ምልክታት ናይ ምሕላፍ ግዜ ኣሎ ሰብ ተኮይንካሲ ግዜ ብምሕላፍ ናይ ሰዓታት ወይ ናይ ካለንደር ናይ ዓውደ ዋርሕ ምሕላፍ ኣይኮነን ዝዕቅኖ እምሮኻ በቲ ምሕላፍ ናይ ዘመናት በቲ ኣውደ ዓመት ንግደት ሓድሽ ዓመት እንዳበልካ ማለት እዩ ክስቶ ተመሪዑ ክስቶ ወሊዱ እንዳበልካ ክትከይድ ከለኻ ሽዑ ዘመን ይሰጥም እቲ ግዜስ ብግቡእ ይሓልፍ ከም ዘሎ ይፍለጠካ ማለት እዩ እዚ ክጎድል ከሎ ግን ኣብ ዝኸድካ እንተኸድካ ምልኣት የለን ምክንያቱ ናብ ኣሜሪካ ኸድካ ወይ ናብ ኤውሮጳ ዋላ ንስድራኻ እንድሕር ትቐልቦም ኣለኻስ ምስኦም ግን የለኻ ንሶም ምልኣት የብሉን ሂወቶም ሂወትካ ምብላዕሲ ኣይኮነትን ብሓባር ምስቶም ናትካ ምንባር እጂ እቲ መሰረታዊ ነገር ጎዲሉ ሓደ ካልኣዊ ነገር ግን ክትምልእ ትፍትና ኣለኻ ኩላትካ ዕግበት የብልካን ማለት እዩ እንጂ እዚ እቲ ቃንዛታት ማለት እዩ እቲ
هيوت سي بملأت كتنبر زي مخال أي تلقى من هذا هيوت زي أتولد كله خاخت كيري خمزين نبر خاخت كوني خال أي نبر كان تحسوا سنة عمتات أبزي كلا وزي أبز أدم في زمن ساكا زي اللي خاخت كوني خال إذا حنت عدلنا كي رجعنا تلتقي لنا نحلف لنا مالتي جي ولا تأمرها قرب نزي كان ذات أصحابها خولهم تفتنا أبوش تكون كل جزء حقيقي هلهم صح أي كيدني ناس حنت عدل أزلاتك إذا حنت عدل زيان مس حزبها ما أكل حبرة سبكا ما أكل سدرا بيتك ناس فقرك ناس بأسك ناس غرفتك ناس حاوفك بك ملء الزلوا هيوت كنبر مالتي جي ولا نابنت زي ملأتنا عاوت على نابنت أبز معرب نتي حياة النيوز عرامي تهزمنا قلب عبيت عاوتات كجبر تري أب أكاديمية ونجر أب نقدي أب صراحة بلوح نجر يسعر جن تعاوت مني مسكر دونك مش زلوا أي فلتوني مناتو عليت يكونوا مناتو حزب يكونوا مناتو حبرة سوا يكونوا بتنات عاوت مسكر يلا أنا ما أكل أمريكا أبقى روح أوزر لحنت ستيت كده كميز بلا رشان تسرح كوب من مسكر لي أبعد خخون كله معرق دلو إذا كنا يكستوي بهالمالتي ولا زعاي خيفيه بخل أنت نفعك أنت بلسك أما أكل حزب خخون كله يتنات كعقبت أنا شو نفعل له مخنات سيد أنا يلو ترايك بيننا بزعل تفترنا تنخونا يمسعرنا أبغى أنا زلوا زبل عبالي نام دكسنا لازم خول كسين جبر نمسكوا نجارات نوهللو ننفعو نتب كابينا زلوا نحرت سبينا نجبر مالتي لازم السوق مسكر أنت زي رخيبه بتنحنا نجبر زلنا منبرنا مسكر أنت زي رخيبه بتوم نحنا نفلتهم كا بتوم بقى أنا زي حسبه مالتي بقى مسكر أنت زي رخيبه زي منباري خو كم زي نبركة خون مالتي جي زي أنا توقعنزا هلو مالتي كيدكا أب جلبوتا أب حدا روح عدي روح كتمانا يرحن تروح تهاجر توم كابي كم زمت أخا أي فلتوخان تايم خان كونه يقدسونه أو سلكات بلعت ست لها رجوت حالي نجاري جن نايبل الناس تبقى السود رأي تمالي الكالو خالد جنس تمال الكالي دك تعدي يكونوا دك عدهم كأيكونوا مالتي جي إذا نجارة زي أبزي تسمعنا هي وتسمع كي عمي تسمع تمس بس زلوا مالتي ولا خدمة تقول له إذا عدي الكان نفس خطة طلع فت نعرفنا يدك تعدي تقدر تخلي خبز إحنا قرقن دك خا كمان كسب كلا يسال شيء كسب دكم كمان دك عدي أيكون من مهناتي حبرت سبات بعرفن دو أيكون كنتيفهم ستمو نحن حد حدهم مالتي جي إذا مثل كان ذات طلع قالوا له نايزيت مال حلمتات هيوتك كم تزبلني عن تويتي معرفتنا هيوت توقعتك أبشر ساعات وهي تمال المسترفة قال أي جزء تركب عيتخليني خمج حنساب حالي فيه جي كنا بس لذلك حسب سلزخون كأي خانة من بارت أطلامبر حنساب كارت حديد مسوات هيوت كاسي كل جزء ولا غزل عند بلتي مان تجام أبي الله حنساب عن فتان مساحتك أبت بحرنا هيوت سنفل اللي تبل زل غايز مسلكه أي كتسنود خلي خمالتي قال لي لا يكون أبغون حبرت سب مالتي تن ملكتاتنا هيوت أبزي عد مزي أزي أخونا لون يلقات قمتن بحفشة أبسعة أنت زي قاتي من الكات تي هيوت تروحنا هنا خير ترجم يقدر نكتر يكون إنك حجب زناتنا حبرت سب ناي كل شيء خمس زلوا مالتي ناي كل يوم أنا سأقام كذا لذي بني حاول بني حبت خاخيت أنا نعم السمون أب بين بوتا أب كله فحيلو مالو جي تزيت مال علمتاتنا هيوت تزينت سرع علاماتنا هيوت زغلو نت وشتقى ترجم خال سيط عن زمان أب تسنة ترجم زي أب أوغندا ويا بتبقى أب أديس أبابا ويا بكرتون كوفي الحدث كندي عمتات نبي غير الله يفلته وسن فلا ليحفظ أب عدون تدخلون ميرو تزمسلو مسرحة نبي عد خير مخانونا يفلته من مالتي نبي تدخل عد مسأت وغا حدش علامة مهار الله مهنته علامة كفت أركلوس علامة وين بالانس نجرز بس حكي عد مسأت خا شعور نتنبر بقى نختبلك سلازلك لعل أنت حسن تقول جنك ناتك هزبي كون ناتك حبرت السبع كون ناتك أوطبا كون كتعوت جزء وصل مالتي كم نابل علمي خا فرقي بتصح زيتاتي التغانزات مالتي أجي أب من ساعات نابنت أب أوروبا قال بزحي من ساعات لازلو بمدرب هذا زحلفو زغانزات بقليلو مريقين بقليلو تستوعبوا مالتي أبتنا بابرا نتغانزات دبسوا إلهمون بزح فتنات كايدتهم من ساعات مالتي تحنت ملس زلا رجوع زخون حبرت السب أبعد خا كتنبر مخالف مالتي هذا ملسي قال بزي كاتي كم زين بلوزة لنا حفش أو غنزاتات قال ترز بلا غنزاتاتون على بزح سب بغزانة وي depression وي بجنكت anxiety كالون استفل عليه ناي سنة أمره ربشاتات وي غنزاتات يساعد عزيز بزح مالتي مس عندك أصلا
ኣዝዩ ካብቲ ዝውትር ኮይኑ ዘሎ ፀገማት ኣብ ስደት ዘሎ ኤርትራውያን ኣብ ብዙሕ ቦታ ማለት እዩ ሕጂ እዚታት ካልእ እውን እቲ ዝያዳ ንስ ክትፈልጥዮ ማለት እዩ ሳብሪና እቲ ብስራሕ ናትኪ ሞያ እዩ ግን እቲ ክሰምዖ ከለኹ ኣዝዩ ብዙሕ ከምዚ ዝኣመሰለ ፀገማት እዩ ዘሎ ድሓር እንታይ ከዓ ይውፅዖም ድሓር ክንመፆ ንኽእል ኢና ንሱ ናይ ስነ ኣእምሮ ከምዚ ናትኪ ናይ ምዕዶን ምክርን ናይ ስነ ኣእምሮ ሞያ ናብ ዘለዎም ሰባት ኣይከዱን እዮም እቶም ዝበዝሑ ናትና ስደተኛታት ሕጂ ይሳቀይሎም ስቃይ ኣይተረፈን ግን ሒዞም ውሽጦም ስቂሎም ይነብሩ ማለት እዩ የሳፅዮም ድሓር ከዓ እንዳበርታ ክኸይድ ከሎ ግዜ እናነውሐ እውን ንምሕዋዩ ንምዕራዩ ከዓ ዝያዳ ኣፀጋሚ እንዳኾነ ክኸይድ ምክንያቱ ካልእ ነናቱ ተወሳኺ ፀገማት እናፈጠረ ይኸይድ ማለት እዩ ሕጂ እቲ ብሓፈሻ ኣብ ህዝብና ኣብዚ እዋን እዚ ኣብ ስደት ብፍላይ ኣብቲ ሕጂ ኣነ ዘለኹ ስደት ዝሪኦ ዓይነት ቃንዛታት እዚ ይመስል ሓፈሻዊ ማለት እዩ ግን ጀሚርና እውን ክንውድኦ ይንኽእል ኢና ናብቲ ዕምቆት እንተኣቲና ይመስል እቲ ቃንዛታት ኮይኑ بس مثلا سفيحه بخمي أنا هجي بخم خنجمر إلى عندي حتى كان زاخ بهالكولوس ساعات دوسد نخ جول صخ ماني أنت أنزا نايمرو أنزا ماله ناي سمعت أنزا ويك منفس أو أنزا إلك كمان قلت هذا حلف ذكرت هجي أنت هالوسي زي هجي بتحلو وجن خوري إيلان ديت زقلت كاسي I think زي سام على سبي عليه بس حسب معناته كل سدتنا زبلس كتازو بالكاون نعكم أتسمع عني رازي كاب إرترا مسوات أخذ راديو كونس كاب إرترا وتخان يوغندا دحرك كاب حدا ستيتنا بحدا ستيت جلسي أب حدا أوان يرو أتي مش باكو جركات جعز جلا سانتا حاجلوس كخفتو سايدلهم مناتوس كدالو دحرك أتخذ سايك أم يرو منع ما بتأقول قلت نسوان جلنكا كل جزء ترني في حد خيط كتات جلت بهالقاود جمرون كهون خيط سوي الكاست ترنف عاوز نحترم يتو تدالوا هجي زي انت حاسب يرس كوموت بعدورنا كسمعك واشتخات حوافات دولو انا هماك سايد كمل اذا ناي امورو مفنقان يبلين حسب مفنقاس ناي بوتا مش نتكمل انا ناي امورو مفنقان قال هجي بتحدو كان كاس ولا اب افراز دو سفسي زي وصا مالتي مست خناتات قال ولا سرعه ولا ندحر تملسنا ولا 5 عامات زنبروا هون بدحرينا بدنا نحكينا ولا بتاريخ جلسي ملو الناس زبحال دوم ولا يدخل خلي حدث كم تصرار زخونه مغوتي اهم صدق معناته سي وسديس كل زيس غودولن يا كانزاس مسانا زتولده ورست ورارس زنبري زولو منالباتو قبيلو قصل كون ما حجس تاي فيلي دب النجر على ود أموزي ولا زنا سدتن جلسي أبتقان زي ما حجس تاي تفل اللي هو نزل بخميتر يعني هو حلب شعات زي تملع عصرته هجي هو هجي كأنزا من منابرتنا عندي هجي أتبرتعن كن ملكون خلدينا عن تفل اللي مالتي إذا سنكل كأنزا له نجيز يوميت يخا زحلف كأنزالو زلمت كان عيني تالو تحبرت سبكا أنعو فوس زقبر موت هالو عنده جو قدامي بزعبا حزن الملكسن زارب نيرنا موت هالو موت برتوري نزال عالم يزف اللي كازلو تنات كازنا برسا متى كافي كبير كميل كان يز نجر زي تقبله هجي مزقم 10 شح زخونو زفلطو زنبرون زي فلطون سبات بخندي أوتوبسات تزعينهم كاب كتما نابرو قدر كيدهم قبرو خلو نت منبر نيتسب نتي بيوت زنبروسي كبري يلبسو هو نيري يلوم زمسكرو 10 شحسد مش ما زغا تمنبرو حيلي يركب بنينو أيكفن مالتي حجي حجزو خلو مساقا يلقسو يبقى أي بلو مساقا غنيو بت داسني حزن مساقا دقسو 4 معلتي خلو سب مساقا لو شعش دشتور حلو ناي منفق دحري عامت هاللهم نابلكا فجيتاي تقبر نتي مخاد نايت سبسي قالو ايكدن تبل مالتي سغو يخيد نمبر مسانا له كل عالم خبيروي اي كم زي نبر يكونن مالتي اجي تي كانزاتات ابهلخا نناتو اغبابالو مالتي كميلكا كمي بخمي مقد تحويو نقازاتاتكا تي بهلي ناتو غبابالو ازي زلنا يا ግን زي لمود كنات نحنا سبخ ساقم حزبي كنا بدرجه حزبي انت ساقمنا هنا وشتي اب حصير رحقتي ማለት ኣብ ቤት ባህልና ማለት እዩ ኣብ 30 40 50 ኪሎ ሜትር እምበር ክንዲ ዝኣሽሓት ዓመት ከምዚ ናይዞም
ናይ ምብራቅ ኤውሮፓ ሮማ ዝበሃሉ ዓሌት ሕጂ ሃገራት ክቕይሩ እዮም ዝነብሩ ከምኦም ኣይኮኑን ሕጂ እዚ ነገር ዝንዓና ሓድሽ እዩ ከመይ ኢልካ ነዚ ቐንዛ እዚ ነዚ ገልታዕታዕ እዚ ትኽእሎ ንፈልጦ ነገር የብልናን ማለት እዩ እዚ ስለ ዝኾነ እዩ ከዓ ዝብርታዕና ኣብዚ እዋን እዚ እቲ ነቲ ቐንዛ ዘበርትዖ ሲ ዜናትና ስለ ዝኾነ እዚ ንዝኾነ ሰብ እውን ክቕበሎ ዝኽእል ኣይኮነን ቀሊል ኣይኮነን ኣብ ዝኾነ ይኹን ግዜ እንድሕር ናብ ካልእ ባህሊ ንዘለኣለም ትስደድ ኣለኻ ንክትምለሰሉ ዘፀግመካ ዓይነት ርሕቀት ትኸይድ ኣለኻ ኮይንካ ኣዝዩ እዩ ዝሕምን ምክንያቱ ሂወት ሲ ሕጂ ንሕና ዘስደና ዘሎ ናብራ ዝብርታዓና ገለ እዩ ዝመስለና ግን ሂወት መግብስ ኣይኮነትን ማስ ኣብ ዓድና ዶ ገዛ ምትራሕ ሲኢልና ኢና ኣብ ዓድና ዶ ዝብላዕ ሲኢልና ኢና ድሓር ኣብዚ ምዕራብ መፂና ካብ ዝብላዕ ንላዕሊ እንታይ ዶ ንረክብ ኢና ማለት እዩ ከማን እቲ ኣብ ኤርትራ ሲ ዝብላዕ ንክትረክብ ንዓመት ሓደስታይ እንተኮይንካ 8 ሰዓት ኣብ መዓልቲ ዓመት ሙሉእ መቸም ኣይትሰርሕን ኢኻ ዋላ ንሰራሕተኛ ካ ከምኡ ይተስርሑን ኢኻ ኣብ ኤርትራ ነቲ ቆፀርካዮ ናይ ክንዱ ኣዕርፍ ገለ ትብሎ መዓልቲ በዓለስ ጌር ኣሎ በዓለ ማርያም ኣሎ ትዕርፍ ዓውደ ዓመት ኣሎ ትዕርፍ ስራሕ ዘይብሉ ግዜታት ኣሎ ስኢልካ ትዛውን ማለት እዩ ኣብዚ ኮ ክንዱ ሰዓታት ሰሪሕካስ ካብ ወርሒ ናብ ወርሒ እውን ኣይካየደልካን እዩ ነቲ ዝበዝሐ ስደተኛ ምክንያቱ ንሕና ንመፃሉ ዘለና እቲ ድሕረ ባይታ እቲ ኣማፃፅኣና እቲ ዓቕምታትና ውሱን እዩ እቶም መሳቶና ኣብዚ ፍርቂ ናይ ዕድሜና ሰጉሞም እዮም ፀኒሖም ምእኻብ ዝፈጠሩ ሒዞም መሪሖም ናዮም ፀኒሖም ማለት እዩ ብዕድላት ሕጂ ምስ መፅኻ ንዕኦም ይወዳደሮም እንዲ ሰብና ሓያል እዩ ይቃለስ እዩ ግን ወዳደር ቀሊል ኣይኮነን እቲ ዝበዝሐ ሓፋሽ ኣብ ስደት ዝመፅእ ነዛ ድራር ዕለት እዩ ዝነብር ንዕን እኳ ካብ ወርሒ ናብ ወርሒ ክላግብ ናይ ገዛ ዝኽፈል ዶ ናይ ማኪና ዝኽፈል ባርያ ኮይንካ ኢኻ ትነብር ኣብዚ ምዕራብ ሕጂ እዚስ ቀሊል ኣይኮነን በቃ ቀሊል ኣይኮነን ምክንያቱ ገለ ምልኣት ዕረፍቲ ዶ ረክብ ክኸውን ኢልካ ተሰዲድካ ኣብ ርሑቕ ከድካ ከምኡ ትሳቐልኻ ማለት እዩ ሕጂ ብዓድኻ ካብ ስራሕ እንተውፅኻ እንታይ ትኾን والحقيقة عامة ملقي صراحة كنا برضه 10 عامات بتقبل ناي كال طريقة يبلون بر نخبيك سناي كلمة بعدين أبزقن كابصراحة أنت تيمخ أبزا ما أكل جودنا أما برد دا رجف خلوا خمرت أبز ما أكل جودنا خدر سلزخون كيف تخيل حقيقة تقول مالتي زي كالعينة كوميونتي فولي مالتي دحار حجب زين هاي نخون لنا مالتي ملء بملء نقلب لنا ننبر لنا زي مكان نفسي أسي برمش عب عدها نخلي الكائنات نبر ما سن درابيت كان مخان أولا ترى ديك اللي نصون بحال كابنتاي كحجي جماعة ولا ندير اللغة تناين حجي تنحنا محبرة وهيوت مخانو ولا تحبرة وأنزابهم يقول تتحازو كوين سمعنا حجي انتهي الحاسة ثاني هسي أمريكان ستة السدود ما كل حاجة راح في الحاسبة كم زنا حنا دوم تقنزو حجي قرب أتحساسي بهنا مخناتوس نحنا تقنزا درب دخون دولوس مسابي كم سبكة كل حاجة خمس ناي صرنا فزولو محبرة سلازخونس نسودو أقادي دويل كات حسب مهناتو كم زي أمريكان دولوس ناي ولكا ويزخونا أكايدات أمتا سلازولو مسي نتأكب أمريكان دبنا حواحنا قالو خب بس عيد حسبهم نحا هجسي السودو ولا اتناتو تموقت هبنا خون حسنات هبنا خون جن كل جزيسي كستاي تخفليها واقع تخفليها أنا حدا نقدر تركب ولا حجز بنصارو تا خمت هبنا وحسنا ناي حبرا ونوراسي سخا أنزخا تهبنا الله وين دوس معك حجنا بيك من الأسئلة مثلك سابرينا أمريكان كم زخون له مخنات بتصبغ مخنات هيكونن أمريكا أستراليا كندا قلنا تقيد كاسي توماو تقميت أمزلو خبي أوروبا استسدلوا عليتات مسمتو من البات أبنا أشتو ختماتات قل محبرسة مسيتهم كون خليهم أبتع بيت ختماتات كن لك عكم تقدم 400 عامات قدم 500 عامات قال نقدر كخلتو ገንዘብ ቀጥሪ ኢሎም ዝመፁ ኣብkom ዓይነት እዮም ዘለዉ ማለት እዩ በቃ ኣብ በረኻ እዮም ዘለዉ ክሳብ ማለት ሕብረተሰብ ሲ ከምቲ ኣብ ዓዶም ዝነበሮም ኣብ ኤውሮጳ ዝነበሮም ዓይነት ናብkom ዓይነት ስርዓት ኣይተመለሰን ካልኣይ ከዓ መብዛሕትኦም እቶም ንኤውሮጳ ገዲፎም ዝተሰደዱ እቶም ዝተሓተ ደረጃ መነባብሮ ዝነበሮም እዮም መብዛሕትኡ እዋን ማለት እዩ መብዛሕትኡ ግዜ እቶም ኣብቲ ዓዶም ክነብሩ ኣፀጋሚ ዝነበረ ማለት እዩ ኣብነት ካብ በዓል ጣልያን ሲ ኣብቲ ናብ ኤርትራ ዝመፅሉ ዝነበሩ ጣልያን ኣብ ዝቐፀለ 20 ዓመት ናብ ኣሜሪካ 2 ሚልዮን ዝኾኑ ሰዲዶም ከምኡኻ ክሳብ ኣብዚ 1950ታት ናብ በዓል ኣርጀንቲና ሚልዮናት ሰዲዶም ማለት እዩ ምክንያቱ ጣልያን ናብ ኤርትራ ዝመፅሉ ግዜ 35 ሚልዮን ኣቢሉ ነይሩ ብዙሕ ህዝቦም ሕጂ ኣብቲ ሰዓቲ በቲ ዝነበረ ናይ ብደረጃ ዓለም ዝነበረ ናይ ኢንዱስትሪ ዓይነት ዓቕሚ ናይ ቴክኖሎጂ
موطليان كأحداش هاجر يعني رابش شو موتهم 29 30 عام هاجر زلا هاجر كاب تخون مالتي عقمي نبرهم حجي حنت مرات زنبرتهم نتزدخ يخفالنا حبرت سوم مسقواق كبير نفس الدت مسداد كومو اب استراليا ندحر ريخا حجي ابتي مجمري 19 خفله زمن ابيلوم الصورات قال زببلو بقى عقم زي نبرهم زبلهم تي سرعات اب انجليز نبرت اوانتي دخان تخينكا هيوز أجمع كان تخوني سنيشتي قبل رخيبهم يم أب ما صرت تدربيها كأوخا جحيتهم ناب أستراليا يدربيهم نيرهم مالتي هجي توصل لحبرة سباتي كابتي أماز أتصو كحوي جيزي خوص درلو إيو هجي أمريكا زول حبرة سب قطرو أي كلني أنا مالتي كم حبرة سب يختبلاسي كنت أبالو حبرة سب جنابي كم زلوا يفلتني أزعجامي يختري مالتي معناته بتخز بلاقي حبرة سب انتهي خات أنا انتهي زرب أمريكا 350 مليون ببينهم زغمتوا سبعة وي يوم أبيرترا كن 3 مليون كوينهم سبع حنسابي زغمت أب حدا تترني في تنحكا وي أب سوريا تخيل كاوي أب العراق وي أب هند تخيل كات سبع حنسابي تنحكا تترني في إذن معناته أبتا كلتش عمل 3 عمل زنبر اللابوت أصل زلو تي مسيرتاتو بحنساب ستيمو يزلو صاحب جمالتي أبزنا أوروبا ترى كن زوم سبع زياتهم تجفيتهم كاب مسمرهم نبرة ناب معرب استسدد ناب نثابتي كولومبس أمريكا زرخبلو جزء قدمي وعبز نبر وان قال زحف نبر زحفاتي أوروبا هيوت أزيو برتعس لز نبر بزحك لبداتات مزي خسترهم نيرو توم هزبي دخلنا برتعوم نيرو مخناتو توم مسفناويان قويتوت نتوم أبتحت زنبرو نتوم تجزأتي أزيو يمزا صغيرهم نيرو هجي بزح هزب خاص لز وسخة تمرت أي أخلو مني نيرو أبقى صحافايسي أبشن أبتمود أتا 15 خفله زمن زحفه مالتي حدا بقى كاب زخفس على علم كمصاي كلني له زعبا كله تخفات تحسم اوروبا زلو بزح صحيفه مسوده أبتمود أتا نايتا مصحف 3-4 ገጽ ወረቀት ገዲፉ ክቡር አንባቢ قال انا زي بقولكو خفو زبله ነገራት በቃ حسم سمعكات اللي هو ابز ድሕሪት ባዕልኻ ወሲኽካ ወቀመጥ ወጥ መጽሐፍ ኢሉ ገዲፎ ማለት እዩ ማለት ከምዚ ምጮታት እዩ ዝመስሎም ነይሩ ካብዚ ሓስም ዝኽመጻና ይክእልን እዩ ኣብ ዝብል ደረጃ እዞም ክንድዚ ሕሰም ዝስምዖም ዝነበረ ህዝብዮም ተገፊጦም ናብ ኣሜሪካን ናብ ኣውስትራልያን ናብ ኩሉ ተሰዲዶም ኣብቲ ዋላ ናብ በዓል ደቡብ ኣፍሪካ ዝተሰደዱ ማለት እዩ ናብ በዓል ኒውዚላንድ ገለ ኣብቲ ሰዓብ 400 ዓመት ሕጂ እዞም ሕብረተሰባት እዚኣቶም ገና ክመፁ ከለውሲ ካብ ፋሕብትን ዝበሉ ፋሕብትን ኢሎም ዝነበሩ ናብ ኣውስትራልያ ዝተሰደዱ እቶም መጀመርያ ዝነበሩ ንኽቕፅዑ ተባሂሎም ዝተሰደዱ ሲ ኣብቲ ሕብረተሰብ ናይ ዓዲ እንግሊዝ ክሳይ ቦታ ዘይነበሮም እዮም ስድራ ቤት ኣይነበሮም በቃ ኣዝዮም ድኻታት ኣብ ጎደና ዝቕመጡ ገሊኦም ናይ ጎደና መንዝራታት ኢሎም ዝኸሰስዎን ወይ ሓንቲ ባኒ ሰሪቑ ዝተኣሰረ ቆልዓ ዝኣመሰለ እዩ እቲ ናብኡ ዝሰደዶ ማለት እዩ ሰብዚ ሕጂ ተፈጥሮ ፀገም ሃልዮ ዘይኮነስ እቲ ቁጠባዊ ኩነታት ናይተን ሃገራት ግና ናብ ታሕቲ ደቂስዎ ዝነበረ ሞተን ሃገራት ካ ዝጓሓፍኦ እዩ ማለት እዩ ካልኣይ እቲ ኢንዱስትሪያዊ እዞም ነቶም ከምዚኦም ዝኣመሰሉ ህዝቢ ኣብተን ሃገራት ዋላ ኣብ ኤውሮጳ ዘለዎ ማለት እዩ እቲ ኢንዱስትሪያዊ ሰውራ ዝበሃል ምስ መፀ መሊሱ ገዚእዎም ዝገደደ ምክንያቱ ንክነብሩ ኣብቲ ኢንዱስትሪያዊ ሰውራ ክኣትዉ ነይሮም ስለዚ ናይ ኢንዱስትሪያዊ ሰውራ ዝበልዎ እቶም ኤውሮጳውያን እቲ ዝዓበየ ምንጪ ፀዓቱ ድኻታት እዮም ነይሮም تخيل حتى نقول مالي ويكسلام زي خاطئ ولا نتا ماشي مالتي من ددي تزعبي صعاتو ግን ድኻታት እዮም ነይሮም ማለት እዩ ከም ፀዓት ተጠቂሙሎም ቁጠባታት ናይዘን ሃገራት ንኽዓቢ ሲ ነዞም ድኻታት ነዞም ዝብላዕ ዘይብሎም እንድሕር 16 ሰዓት ክሰርሑ ዘይከኣሉ መዓልቲ ጋሕ ዝብሉ ጥሜት ስለዝኾኑ እቲ ስርዓት ዝነበረ ሓድሽ ናይ ኢንዱስትሪ ናይ ሶራ ኢንዱስትሪ ዝተባሃለ ንኽስታይ ተጠቂሙሎም ማለት እዩ ከም ነዳዲ ናይቲ ሓድሽ ቁጠባ بخوم خاطن هاجرات نلعب لخون شفا خيلا كمزي نابنا ثاب كبس أنا إرتراز ولا كل سب معرة مريض ما قالوا معروي ديساوز مثل عينة كايدا أنت زهلوني روت وانتي أبي أوروبا زي زلوا قطباوي معبالة أيم تبرابر نبتي 10 ساعات قبل زمن ما نعتبر بنات أخن دوق صار حال كذا 10 ساعات شفاف قبل زخل أبحب شيء تركبني خان تهمسي مريتو له حريصه بلعوا مني خاخم متزحجي زم هزب زيهم أزيهم بنايك الشحن قالنا عم زخون مسفناوي أكيدا أزيو دقاس زخونه أمول أوروبا حد عينات حساس باين يرو توم مسفناويان قال أبتي عبي كاسل زبلو رشانات بيتي كن دخلت ما زخون حد خم تخلو توم دخلتات كن أب جودنا بزي سرح زيركا توهيلهم سي لويترين زبال حجز تخصيصهم يسر ويحلف كاب جودنا كل ويجازا سلا زي بالكام مجد دكيس كاس نعوس كم جبن جيرهم
يغزو قبنا يكون نزل ودخايو تاي مو صخيخ حمي كايو زلخ صخيخ حمي كايو أبغى تدربي زلمبر دخنته قبنا يكون حجي ندخنت مع رجبن مقبر زبتها كسب حجي بأمريكا بقول حكتات على مش كم زي أبزوت أستيت قبر على خاص قبل كافر هم خبالة يجيبوني في الرتب كسب ناب كسر نيجا زخازي أتوه ولا بتاع أفter جمار شابيري دويلون حر أو أحد يرون تقول له تقول نجار إلا نسب ولا سبيو تاني في الكعب ورا أجل اختبار دبلع كتبوا يزل باكا زوم سبا زوم يزبزي أم حجي كاب كم عينت نحد حدو زتفان عينت حبرت سبس لازمته تي ولا جنزب مسرخبو تقطعات مستمحاشة تي تمرتنا حبرت سب نكمل سوي كالو معناته تبتيهم يمني رم أغديهم مالتي أمتى تروح حجز أبهرتنا أبنت أبز معرب توم دخاتات مالت ويتوم ميدل كلاس زبلوم مالتي ميدل كلاس and lower class زبلوم عقلي زبالي بلومن بزعبا عقلي بلومن مخنياتو خدو بقى أحصروا زرباخة ندحر أخي بالهم بتخ يم زبلو نحر حدهم كعلو خلو كله بتبتبي زكاد توم أزيوم زلعلو هبتامات توم upper class زبالو جن كسيلهم ولا نحر ناي نقدر خزارة وخينهم جولف نداس تساوتو أبتي سعري يوم زتيلو تهواخ زبالي بلومن أتي دخاز بحال جن دحر حمشت عمت سلدو هليلو تنزل له فرق أنسل حيزوان كيدو أبقى عدي نخلت سومن نخعرف كمان قربتي رج إلو نخحلف كي تهوخه عقل جيرو نخحلفن جنزبي خف المالتي أوخا هيك أسنا يزقني نايت زت فوق زلو سلدي شغله مستملس حلفيك أحجي كوخم زخ أخبرني من كخم له سيء ودي السرح زقلي قبل زقنا مالتي حجي أبتم حبرت سب كاب ميدل كلاس ما أكل أي درجة خسب تحت أي درجة زلو أبز معرب من تاريخه عقلي يبلو من نهيوتسي رجع لهم نخنبر عقلي يبلو من كل جيزة أبناي هلاوي سرفايفل شغله تيم زنور كميل إنا جزاي خفل كميل إنا كله تكسي خفل مقبي بيعلو خبله يم زنور برمبر رجع من هيوت كنبروا خف في لهم كوجعون ساعات أي كلونهم كميل كهذا علل ندحر ما أنا عم جرمهم ويهابتام تكون على كأوي كأ سرح فتح كأخت تكون على كمالتي بر نهيوت كميل كهذا كايدا أبتي سرح زلو وقت تسرح أبتي زي بلوخة تعرف رجلي كاتعلل كفلت وهيك على حجي زوم هزب زيهم كابز أنا إذا حلف قلت مئتين قلنا عمت زنبرة وعلى قدمي زت أنا أوروبا زنبرة أكيدا كابت مسفناوي دحري خات إندسترياوي توم زبزح حفاش عم عرب زلو توم كاب زمان يوم تاويت نلعلي كتبت غليخة نايت أنزات تصورتي أم كوينهم مالتي شعونه توم أبلع زلو عشرة مئتاوي زخونه إنسهم هيوت يبلو من مبالي حيش مالتي فحز بله هيوت رجعت يبلون تزرع بيت ولادك ودا 10 شمون غزاوت اسم سكالوت دق 10 شمون تزرع بيت يفطر مغنياتو غزا مكاريت سلا زدليو مسكالوت يقمت مالتي متاي مومسا خازي صنع متاي ادلي جيت تاسدرا بيت بتختخز بلتها حجب امريكا هنري خلنا بزع عامت سي كان يقولون يروم حنت ولا ستيتسي بكستاي مالتي بافريج بماكلاي جمجم كلتا نتبي حدا دي خلت أنا دخلت قلت كتولد على أبو جم مالتي أبي وتا أبزجن حد شو دشت أصله بزحتي ناي ولاد يغنس على كم أبي أوروبا أبزح مالتي معناته سلست 400 عام زخون تترجم نايس درابيت من ناتسبرم سلز خده أبز أوانزي ترجم نايس درابيت قديفهم أبي وتم ترجم مالت بمتراي جنزب تمينهم مالتي جي نكاب جنزب تراي حلفت جزء مس أركخا جنزب يبلكها جزء يبلكها قحت مالتي حجين تايك بلا كلا زوم زبلو تساقيد أي ساقيني تساقيهم يمزلوكا أو يمزلو أبتي مساقي أي كساقي مهناتوس أي فلتون من ساقيهم نابنت أب أمريكا قالين بمير حدا جيزة أمولي هو تومس انتو حدا 4 شعات يميت هاي تكاب أب سمين أمريكا زلو كندا أمريكا انتو حدا حانس أب أنتي ديبرسانت وي سرد ساقطينا أمرو يوسكوين مو انتهي زملك تلك زلو التي هيوتهم بأسرار عقو حبرة سب بأسرار عقو نتوم زبزحو خفالات حبرة سب زلو فتسيمو زي سب أوي بهارات نايسب زي ما تشاشاي رجل كان اخت نبرلو زي فكرة يكون نابتي old world نابت خلق علامات انتخيدكا أفريقيا تخيدكا ناب عاد عرب وي ناب قلق تسب الحرز بالله علو خوينو ستة هزي رقوي هيوتهم كل جيزي حقو سيبكا إن حرز بالله ستة قريب قلو تزترفه أسيلو إذا مالو مخنياتو أبي ما نتأقاموسي نتي هيوتهم بالأزهبو بزحت نقرات هلو عنتو هنا عدنا زبلنا نقدر تخيد تمكت تخيد مرعى تخيد بزح نقر يزلو
ኣብ ገዛ ኮፍ ኢልካ እንተው ሓደ ቡን ሰዓት እያ ትወስድ ሰዓትን ገለን እያ ትወስድ ተጠቆልያ እሱ ጥራይ ዝበለ ዕረፍቲ ኣብ መዓልቲ እቲ ክንድኡ ኮፍ ኢልካ ኣብ ሓደ ተኣኪብካ ክስታይ ክትኮን ከለኻ መኣዲ ክትማቐል ከለኻ ሓቢርካ ንሓድሕድካ እናተጠማመጥካ ማለት እዩ እቲ ሂወት ናብኡ ዘሎ ሲ ንመግብስ ከም ሓደ ክፋል ሂወት ኢና ንሪኦ እምበር እሱ ንገዛእ ርእሱ ሙሉእ ኣድህቦ ናይ ሂወትና ኣይኮነን ማለት እዩ ሕጂ ንሕና እንድሕር በዚ ዘለናዮ ከድና እኮ ከምዚ ናይቶም ክንሓስብ ኢና ማለት እዩ ኣብ ገለ ሰዓት ግን ፅቡቅ ኣይኮነን ምክንያቱ ኢሉ ኢሉ ድሕሪ 2-300 ዓመትካ ከዕንወና እዩ እሶም ሕጂ ብቁፅሪ ኣዝዮም ብዙሓት ስለዝኾኑ ንክዓኑ እቲ ግዜ ዝሓደ ክወስድ ይኽእል እዩ ከምዚ ናትና ናይ 3-4 ሚልዮን ሕብረተሰብ ግን ቀልጢፉ እዩ ንፋስ ዝኣትዎ ከምኡ ኮይኑ እዩ ዝረኣየኒ ኣስፊሕካ ገሊፅካዮ እቲ ኣብ ገዲኡ ፍሽኽ ዝብል ዝነበርኩ ገለ ስለዝዝክር ስለዝነበርኩ እንዴ እቲ ሕጂ ኣብቲ ቃንዛ እንዲና ክነተኩር ደልየ እቲ ሓበራዊ ቃንዛ ኢልና ሕጂ ምውድዳር እውን ኣይደልን ናይ መን ቃንዛ ይዓቢ ገለ ቅድሚ ሕጂ ከም ኢልካ ነርካ ዝሓለፈ እንታይ ኢልካ ነርካስ ናይ መን ቃንዛ ዓብሲ ድሕሪ ኣብታ ቃንዛ ዝሰርሕካዮ ጎበስ ኣብ ታሕቲ ኮንካ ኮፎ ትብል ገለ ኢልካ ነርካ ዝሓለፈ ሕጂ ኣብ ከምኡ ከይድ ኣይደለኹም ናይ መን ቃንዛ ዓቢ ገለ ዘይኮነሲ ከም ክስታይ ሓሲብ እየ በቲ በዚ ናይ ካብ ኤርትራ ዝመፃና እንዴ ሓስብ ዘለኹ ሕጂ ንሱስ ኣየናይ እዩ ዘግድዶ ደሎ ሕጂ እንታይ ማለት እዩ ሕጂ ንኣብነት ቃንዛ ኣለኒ ተይልካኒ ወይ ከዓ ንሓኹም እንተይለካስ ሕጂ ኩሉ በብሓደ ከውፅኦ ኸእል ናይ ከምዚ ቃንዛ ኣለኒ ናይ ከምዚ ቃንዛ ገለገለ ብለካ ድሓር ቀፃሊ ከንታይ ትሓስቢ እንታይ ኣሎ ነቲ ቃንዛ ክዘጋድደልክን ነቲ ቃንዛ ዘፋኽሰልክ እንተይልካኒ ንኣብነት በይነይ ኮይነ ሰብ ዘይብለይ ብዘይ ሰብ ገለ ክብለካ ኸእል ሕጂ እዚኣ ወላ ጥቕምት ነይሩ እንድዩ ክንዓቢ ከለና ምስ ጎረባብቲ ከም ዝበልካ ወግዒ ዘሎ ቡና ሰተኻ ገለ ኸም ሕጂ ንሳ ስለ ዝጠፍአት ግን ከይዳትኒ ይኹን ዘይ ዘሎ ሕጂስ ኣየና እዩ ዘግድዶ ዘሎ ተቃንዛኸን ኣየና ኢኻ ዘፍክሶ ንኽብል የልየ ነታ ካብ ከምኡ ዓይነት ሕብረተሰብ ምምፃናስ እቲ ክስታይ ማለት እዩ ከምዚ ምስ ቁርባን እቲ ቀደም ሕጂ ንኣብነት ዝበዝሕ እዋን ቡና ሰተና ገለ ክትሰምዕ ትኾንካ ትዕላላት ስኒ ቀደም እኳ ከምዚ ሕጂ ንኣብነት ናይ ተዘክሮ ናይ ምድፍናቕ ገለ ደቂ ገዛውተይ መታዓብተይ እናበልካ ገለገለ ሕጂ እዚ ናቱ ጥቕሚ እውን ህልዎ ከምኡ ዓይነት ሰንቲመንት ሜይቢ ጥቕሚ ህብና ኾን ከምዚ ርግኣት ስማዕና ኾን ገለ ከምዚ ሕጂ ንኣብነት ከምዚ ኮፒንግ ስትራቴጂ ዝበሃል ኣሎ ብዚ ናይ ኣእምሮሲ ካብቲ ዘለኒ ቃንዛስ ከምዚ መበሊ ከምዚ መዘሓሓለ ዝኸውን ወላ ደርፊ ይሰምዕ ሙዚቃ ሰምዕ ገለ ወይ ናይ ቀደም ዝነበረ ፊልምታት ገለ ርኢ ወይ ንበዓል ክስተኽድብሎ ሎመይ ገለ ኸኡ መበሊ ሕጂ እቲ ናፍቖት ኣሎ ገለ ሕጂ ካብ ቃንዛ እንታይ ሓሲበ ዘካርያሲ እተን ዕብይ ዝበላ እተን ገዘፍቲ ወላ ንበለን ቃንዛ ኣብቲ ናሕና ኮሌክቲቭ ፔን ኢና ዘለና ኣብቲ ሓበራዊ ቃንዛ ኢና ዘለና ወይ ቁስሊ ዓይን ማለት ወላ ተወሓደ 2 ወይ 3 ሲ ተን ዓበይቲ ንብለን እሞ ክንረቑሐን ሽዑ ኣብኡስ እንታይ ኣሎ ንዕኡ ከዘሓሕድ ዝኽእል ከዓ ናብቲ ፍወሳ ቁርብ ከነላግቦ ሓሲበ ከመይ መስለካ ትክክል ሕጂ ኣነ ካብ በይን ምጀመርኩ ንምንታይ ቃንዛ ዝስማዕና ንምንታይ እዩ ዘድልየና ቃንዛ ሕጂ ድሓር ናብቲ ቃንዛታት ክንመፅእ በብሓደ ዝያዳ ሕጂ እሱ ንዓኽ ክመልሰልከ ተሓቶ ማለት እዩ ምክንያቱ እዚስ እዚ እቲ ሞያኺ ስለዝኾነ ማለት እዩ ሕጂ ቃንዛ ዘድልየና ዝመስለኒ ምእንቲ ከይንመውት እዩ ብዘይ ቃንዛስ ክንጠፍእ ስለዝኾና ንኣብነት ብቐሊል ቃንዛ ክንምፅእ ኣብ እግርኻ ገለ ነገር ወጊእካ ቁስሊ እንተወፅያሲ ሓቢጡ እግርኻ ትሕንክስ ምኻትስእን ምርጋፅ ትስእን ሽዑ ትዕርፈላ ሰሙን መሳዕረፍካላ እታ ቁስሊ ትሓዊ ደሊልካ ትረግፅ ማለት እዩ ቃንዛ እንተዘይተሰሚዕካ ትሕበጥ ክትኩሰካ እንተዘይደልዩ ትንፋስካ ትመልቑ እንተዘይደልያ በታ ቁስሊ ክትረግፅ ከለኻ ግና ስእልካ ክትበላሸዋ ኢኻ እንድሕር ድንዙዝ ኮይኑ ኣካላትካ ሽዑ ጋንግሪን ገይሩ መሽምሽካ እግርካ ዘይኮነ ሂወትካ ተሓልፍ ትኽእል እያ ማለት እዩ ሕጂ ዋላ ብዙሕ ነገር ንኣብነት ርእስኻ ሓሚምካ ብገለ ምክንያት ኣብ ጫውጫው ዘሎ ኣለኻ ወይ ገለ ቡንከይሰትካ ወፊርካ ትኸውን ስራሕ ርእስኻ ሓሚምካ ነታ ርእሲ ምሕማም ድሕር ኣብ እዋኑ ፀኒልካ ሰሚዕካ ዕድል ተሂብካያ ፍታሕ ክትረኽበላ ኢኻ ዝበዝሕ ግን መጀመርያ ክትነፅጋ ኢኻ ትደሊ ነታ ቃንዛ
ምስ ነፀካያ እሳኻ ትብርትዕ ሒዝካ ትነፅጋ ትብርትዕ ጨርቂ ተኣስረላ ትኸውን ኣብ ርእስኻ መሊሳ ክትኩሰካ ትደሊ ኣብ ገለ ሽዑ ምኻድ ትስእን ምኻድ ደው ምባል ትስእን በቃ ድምፂ ምስማዕ ብርሃን ምርኣይ ምስኣንካ ከድካ ብፀልማት ትድርበ ኣብኡ ግዜ ምስ ሃብካያ ሽዑ ዕድል ምስ ሃብካያ ምስ ሰማዕካያ ኣብቲ ደረጃቲ ጥርዚ ምስ በፅሐት ብዘይካ ነቲ ቐንዛ ናይ ርእስኻ ዘሎ ናይቲ ሕማም ርእሲ ካልእ ዋላ ሓንቲ ከተድህብ ዘይትኽእል ትኸውን ማለት እዩ ካልእ ሲ ኣብ ዓለም ዘሎ ነገር ኣይግድሰካን ይሞት ኣለኹ ባዕልኻ ፍለጥ ክሳዕ ትብሎ ትኽእልና ሓደ ሰብ ይኸውን እቲ ምቕንዛውካ ብውሽጢ እሞ ሽዑ ሙሉእ ኣድህቦ ትህባ ነቲ ሕማም ሽዑ ኢኻ ትሓዊ ትጅምር ተሕማምካ ሽዑ እያ ምሕዋይ ትጅምር ሕጂ ዝኾነ ሕማም ዋላ ሰዓል ክሕዘካ ከሎ ንምንታይ እዩ ቀጨውጨው ዘብለካ እቲ ምልክታት ዝህበካ ዘሎ ስእልካ ከምኡ ኢልካ እንተሰሪሕካ ኣካላትካ ንክሓዊ ዕድል ኣይትህቦን ሓይሊ ኣብ ካልእ ተጥፍኦ ስለ ዘለካ ንመሕወይ ዝኾነ ሓይሊ ይስእን እቲ ዘሕመሞ ምክንያታት ኣብ ደገ ዘሎ እንድሕር ንኣብነት ቁጥዐ ናይ ኣፍንጫ ናይ ምስትንፋስ ሃሊካ እሱ ከዓ ከጋድዶ ስለ ዝኾነ ሕጂ ክትእለ ይደልየካ ኣሎ ኣካላትካ ሞ እቲ ቐንዛ ዝህበካ ዘሎ ፃውዒት እዩ ይፅዋዕካ ተኣሊኻ ኣሕውያ ነዛ ኣካላትካ ወይ ናይ ኣእምሮ እውን ከምኡ ሕጂ ምስ ተኣልኻ ከዓ ተሓዊ ትምለስ ሕጂ ቃንዛ ፈውሲ ሒዙ እዩ ዝመፃና ቃንዛ ንክቐትለና ኢሉ ዝመፀ ክፉእ ነገር ኣይኮነን ቃንዛ ክፉእ ሰና ኢሉ ዝመፀ ቃንዛ እንተዘይህሉ እዩ ሕማቅ ምክንያቱ ክንጠፊእ ኢና ሓደ ነገር መፅእ እንታይ ኮይንካ ኣለካ ስለዚ ትፈልጥ ስእልካ ብኡ ትቕፅል ሞ ብኡ ጌርካ ከዓ ፀዲፍካ ትጠፍእ ማለት እዩ በቲ ትኸዶ ዘለካ ቁስሊ ወፃካ ክላዳሓን ባዕሉ ሓዊ ኢልካ ክትከይድ ኢኻ ማለት እዩ ኣብ መንጎኻ ተቆራሪፅካ ክትጠፍእ ኢኻ ማለት እዩ ሕማም ይጅምረካ ስእልካ ትኸይድ ኣይትሓውን ትመውት ድኻም ሓደ ዓይነት ቃንዛ እዩ ጥሜት ሓደ ዓይነት ቃንዛ እዩ ጥራይቲ እቲ ስምዒት ይቆርቡ ይቃነ ግን ናይ ቃንዛ ዓይነታት ናይ ቃንዛ እዮም ሕጂ ድኻም ክስማዓካ ከሎ ኣነ ደኺመ ሕጂ ኣኽለኒ በቃ ባዕሎም ፍለጡ ኢልካ ትገድፎ ማለት እዩ ድሕሪኡ ኣካላትካ ሓይሊ መሊሱስ ይትንስእ እንተዘይኮይኑ ስእልካ እንተኸይድካ ከም ናይ ፈረስ ሕጂ ስእሊ እዩ ዝጋልብ ኣብ እዋን ኩናት ሽዑ ወዲቑ ሞት ኩሉ ሓይሉ ምስ ወድአ ይሞት ንሕና ግን ከምኡ ዘይኮንና ኢና ንነብር ዘለና ማለት እዩ ሕጂ ድኻም እቲ ቃንዛቲ እቲ ናይ ድኻም ቃንዛ የሕውየካ እዩ ዘሎ የድሕነካ እዩ ዘሎ ከምኡ ጥሜት ድሕሪ ጥሜት ኣይትሰማዕካን ስእልካ ትኸይድ ኣለኻ መን ክሰርሖ እዩ ከዚ መግቢ ዝበሃል ግደፍዎ ኢልካ ከይድካ ክትመውት ኢኻ ማለት እዩ እቲ ጥሜት ግን ቆንጢኡ ምሕሳብን ምንቅስቃስን ምስ ከላእካ ትበልዕ ሞ ትነብር ሕጂ ቃንዛ ኣብ ውሽጡ ፈውስና ሒዙ ዝመፅእ ናትና ረድኤት እዩ ቃንዛ እዩ ዘንበርና በቃ ሓላዊና እዩ ካብቲ ዓንኬል ናይ ሂወት ከይንወፅእ ኣብ ሂወት ፅቡቅ ጌርና ንክንነብር ምእንቲ ብየማነ ፀጋም ናይ እሾኽ ሓፁር ሰሪሑ ዝሕልወና ሓላዊና እዩ ቃንዛ ሕጂ ንሰምዖ እዩ ማለት እዩ ቃንዛ ከመፅእ ቀዳማይ ነገር ድሕሪ ክትሰምዖ ክኢልካ ተሓዊ ግድን ኢኻ ተሓዊ ሕጂ ዋላ ብደረጃ ሕብረተሰብካ እዚ ኩሉ ቀጨውጨው ንኣብነት ካብቲ ምልክታት ማለት እዩ ምልክታት ድሓን ክንብል እቲ ስምዒታት ዘይኮነ እቲ ምልክታት ሕጂ ኣብዚ ማሕበራዊ መራኸቢታት ዘሎ ዘተ ክትሪኦ ከለካ እቲ ኩሉ ግዜ ቁጥዕን ሕርቃንን ፅልእን ጥራይ ዝመልአ ማለት እዩ ሓንሳብካ ናብ ነውሪ እውን ናብ ፅያፍ ዝወረደ ፅያፍ ማለት እዩ ካብ ዘይፅበዮም ዓይነት ሰባት ክሳብ ክንድኡ ዝወረደ ክትርኢ ከለካ እዚ ኩሉ ነፀብራቅ ናይቲ ኣብ ውሽጥና ተሰሚዕና ዘሎ ሕማም ሕጂ እዚ ቃንዛ እዚ እንታይ እዩ ዝነግረና ዘሎ ነዚ ቃንዛ ፀኒኢልኩም ተዘይሰሚዕኩምኒ ይብል ኣሎ እቲ ቃንዛ ዝንፀባረቕ ዘሎ ማለት እዩ እና በቲ ፀርፍታትና በቲ ኣብኡ ዘሎ ኩሉ ብዕሉ ግን ቅስርጡን ዝኾነ ምባህላት በቲ ዘሕምም ምባህላት ዝንፀባረቕ ዘሎ ቃንዛና እንታይ እዩ ዝብለና ዘሎ ስምዑኒ ገለ ነገር ይባላሽ ኣሎ ሞ ስምዑኒ እዩ ዝብለና ሕጂ እንተዘይሰሚዕኩምኒ ይብል ኣሎ ከድኩም ክትሞት ኢኹም እዛ ጥሜት ተዘይሰሚዐ ኣብ ሰዓታ መቸም ክመውት እየ ጋሕ ክብል ማለት እዩ ናይ ተዘይሰሚዐ ነቲ ቃንዛ ናይ ፅምኢ ተዘይሰሚዐዮ ክመውት እየ ነቲ ቃንዛ ናይ ድኻም ተዘይሰሚዐዮ ጋሕ ክብል እየ ነቲ ቃንዛ ናይ ቁስሊ ተዘይሰሚዐዮ መሽምሸ ክወድቕ እየ ማለት እዩ ሕጂ እዚ ቃንዛ ዝፅዋዓና ዘሎ ንክንሓዊ እዩ ዝፅዋዓና ዘሎ ካርመና ኢሉ ዝመፅእ ኣይኮነን ከድሕነና ኢሉ እዩ መፅእ ከድሕነና ኢሉ መፅኡ ንሕና ኸ ከም ህፃናት ስለ ዝኾንና ማለት ኩሉ ሰብ ህፃን እዩ ማለት ነቲ ንዓባኻ ክትከይድ ከለኻስ ሓድሽ ነገር ትውስኽ እምበር እቲ ኣባኻ ዝነበረ ህፃን ይጠፍእ ይበንን ማለት ኣይኮነን ሕጂ ተቐዳማይ መልስና እንታይ እዩ ነቲ ቃንዛ ምኽሓድ ምክንያቱ ስለ ብርቱዕ ዝኾነ ክስታይ ትገብሩ ንቅድሚት ክትከይድ ትደሊ ሕጂ ግን ጌጋ ኣገባብ እዩ ማለት እዩ ንቅድሚት ኣይኮንካ እንትኸይድ ደለካ ነቲ ቃንዛ እንድሕር ገዲፍካዮ ቃንዛኻ ይመርሓካ እዩ ካብዚኣ እንተ ተመሊስካ ሂወት ዘላ በዚኣ እንተ ጥሒስካ ግን ክትመውት ኢኻ እዩ ዝብለካ ዘሎ ካብዛ ጥሜት መርቲዓትካ ዘላ ዝተበልዕካ ክትነብር ኢኻ ከይበልዕካ ተኸይድካ ግን ትመውት ኢኻ እዩ ዝብለካ ዘሎ ጥሜት ሂወት ኣበይ ከም ትርከብ ዘርኢ ንፁር ሓፁር ድኻም ከምኡ እዩ ሕማም ከምኡ እዩ ኩሉ ዓይነት ቃንዛ
أبي كم زلا تا هيوت أبي كم زلا هيوت كأبي كم زلا يزيريكا زريكا هجي نزل إسكاخ تحلف كلها أنا موت خد خيد لها نموت لا تخيد لها خات أنزل نبرت عي خيد مو أبقى لك زي كله اللي خا أنزل مسكونه خيس مع كون خيلي ناب تحاول زي تخيل درجة أبي يزس مع كذا أبي زحمة كذا زي تفلت له درجة بس تخيل خا هجي تزعبي خوين سمعني بدرجة حبرت سب أبز أوانزي كل سبب يفلت صبوا أي سمعني زل كتوجه يلوي بزعبان أي سدت كتزارب كلها كل سبب كسيخون حما أي سمعه معناته بزي حوت السدت فرقنا بسدت على ناتو خوي بزعباتي أبي هوتو زقاتهم كل سبب كزارب كخلو نقوم له زرزرات بتعوم نجر كذكره أي كلني بيعنزو عزي بيحمو حجي بأكب حميمنا انتلينا بأكب كا ناي أكب في التحكاية اللي أنا له مالتي حجي تقول قسم عنا حجي أبقى اللي انتهى له ناي حزبنا حما يسمع عنا بقول كجن هيوتنا عود تختكم تخلي قالوا خمسة أبوان سلام كا بقول كسها تختكم زود تخلي خا حبروا عن زاجني بلك ناي ولك ترعيز لك أبس ساعات زاجن جزبزحنا ناي ولكنا لنا مهنات سدتنا بزلع عند حتى أوغندا زبلك وعن توي وي السودان إثيوبيا قليل كا إسرائيل مدرو بدا بالسهرة حليف كا بليبيا حتى خا معسكرات ميركا قال يزغلوا نناتكا معك قلت على كخط أقول له جميرو مالتي هجي نناتو أنزلوا تزبز حسب ولا توم زي بلهم جن نابنت أبز معرب توليدهم زعبي من سيات فلت بزحت مسانا يمساق يزلوا كل نجار بقى غمانا يمسمعون مهناتو عن يمسو مسلو كل نجارو مسانا يمزحهم مساكين حجتهم حدا فتي وزي عطهم ني عدهم قال سوم كمان يحشو انتي حجت عاد زلو انتي خوي مسب سدد قال له لها خله توم ناي وحكت زانتات زردهم زلو سبكن بقى كما خايم زصاغي حج سوم ابي هوتهم دك زعدن دم وي دك تي زلو عدهم ولقاو انزا يبلهم بقى عروتات ما ابي هوتهم دك تعدهم كن اتحبروا انزا مسخا يمقلوا له مالتي كيف تخا اي مالتي حج كما ما تصونت انزا بت اغبابو كنبلسلنا حج لا يمسلني كانزا كل جزء أبي يا زلاتا تبلاش يا زلان بخمي كتحوان هون ملسي نقرأك أبنت رسين حميمة كيد أبسأل ما تكون كأبسط زبالة بوتا يلو ينقرأني أفوتي ينقرأني تتقانزا ينقرأك حتى أملاها كيد ما يقدر بلع ولا ما يقدر أنت هكتب بلع كم زلك هر رأيك هجمري ينقرأك تميت كاسي تاير لي تسمى كلها ما يستيوز بلك زحول ما يستحجي ستكتب لها ينقرأك كل أنزاتك انتي كم تدليك أبزا ساعات زيا صبوك يبيز نقرأك كل جزء ولا زبورت أزنوت ناي أمره ناي كم زي depression ويجنكت anxiety خلنا خلو نسخل ناي شغلات سمعت زي أعرف شغلات كل جزء أتسأل أمرها أنت تمال أن يركع كرجع أخذ خلنا نجرات كم سألوا فينا مثلا جي وين أني خاخم علامة هيوت كتب قارص أنزل لك ناي بحكم نفس خاطر هذا لا ويكيد كتب بس حنا لك حدي صدق نكتب لا يتغلى وي استنزير لي أخونا حدش علامات حدش شرطات نهيوت أطريقاس ناوخت كده لك ويك نعن كتبت حنا لك مالتي وي نمنتاي قنعن كثير كان كامس نفس خاطر هذا مو تقبلوا نتي نمنتاي كم خسر كان جن ينقرأ كالوتي أنزاسي أبدي أنا زلا فوس أنزاس كسا يكون عباس يكون أفعلوا نتصوريها بنيحيو أبتي زوجا كا أبدي زلا تتحمل زلا زي تفوسي بلا كمان تحجي مالت أبنت أبنت نايس حق ده أبنت كتبنا إيه مش صارين مالت سمي مثل دم حافش ولا أبي هو كل عينت كان زاتاتي أبي يا زلا تتحمل زلا أبيك تفوسي زلاس أب نفسه مدهني تحجز مثلا حجي أنا كأنزاس كم حزاها يخاطر يوزل لك عمانتي وصل خاصي أيكون كأنزاخ من خلاص هيوت كا زت عيلك هيوت بزعمه من تخت نبرة زخلك زعبي مرحي زعبي أنفتي لعل زخون يخوني ما نسأجام كازلو دمساتك كاب كأنزا زنتصر مرحي أب هيوت يلا كابتا كأنزا مرحي أيو كدحنا نيجي مسيز اللون برك أطلع يكون النيل نسترد أنا لا معلت شعور هيوتنا كتفوكس تجمير مالتي تصور سعين الناس نبرة خدوسنا جميرو زنبرة تصورنا هيوت كفوكس يجمير مخناتو نتوم أبزز اللو خانزاتات ككيدنا ملسن هبون نابنت زيت مال هيوت يوز بزحنا هي سدتنياتات كانزا زيت مال نناتهم مدبات نيروم خونهم سبات جي الساعة أنزاتي أنا تسب ليتن معلتن تعقرقرون تخوينا كيدو مساء عرق خبر على مالتي مستانا قلت وي نتن كمال انزغل زيت مال أنا قرأت كمال أنا لو ويكا هيوت كنزي حاسب يعني رد حجنا كنزي أخوينا كنزي أقاتي ما زلا سلازم نزي أتقبله أبزاز اللخا هيوت بملأتي خنبر زلا نيلو مش نفسوسي
ኣስተንቲኑ ዓሚቑ ተረዳዲኡ ንዓመታት እውን ክወስድ ይኽእል እዩ። እዚ ርድእ እዚ ምግባር ምስ ነብስኻ ክሓዊ ይግብኦ። ግን ኩሉ ግዜ እታ ቃንዛኻ መልሲ ሒዛ መፅያ ኣላ። እቲ ናይ ምሕዋይ ግዜ 3 ክኸውን ይኽእል ንገሊኡ ሰብ ወይ 3 ወርሒ ወይ 3 ዓመት ወይ 30 ዓመት እውን ግን ሂወት እናሓወኻ ክትነብራ ትኽእል ኮይኑ ስምዓኒ። እታ ናይ ቃንዛ መሓዛኻ ወዓትኻ ክትገብረለካ እቲ ቃንዛ ዝበልካዮ ወላ ምስቲ ናይ ስነ ልቦና እውን ንኸይድ እዩ። ምክንያቱ ምልክት እዩ ዝነግረካ ዘሎ ከምዚ ዝበልካ ናይ ኣካላዊ ምፅኻ ረስኒ ክህልወካ ከሎስ እንድሕር ከቲትካያ እናቱ ትሳዕቤኑን ኣሎ ክትረስም ከለኻስ ሕጂ ብናይ ኣካላዊ እኮ የርዳእና እዩ ዘካርያስ። ናይ ኣካላዊ ከሎስ ወላ ሓንቲ ሕጂ ንምንታይ ድዩ እቲ ናይ ኣእምሮ ናይ ስምዒት ዘይርዳእና ፍርሒ ስለ ዘሎ ኢለ ይሓስብ። ሕጂ ሓባእ ቁስሉ ሓባእ ፈወሲ ዝበሃል ስኒ ክስታይ ነው። ሕጂ ንኣብነት ኣብቲ ባህሊ ልምዲ ዘሎ ቁርብ ኣብኣውን ድሓን ካልእ መዓልትን ክንቅፅሎ ሰፊሕ ስለ ዝኾነ ትርእስቲ ኩሉ ግዜ ይኮነን። ኣነ ኩሉ ግዜ ከምዚ ክስታይ ገይረ ይርኦ እቲ ባህሊ ልምዲ እቲ ቋንቋ ክንብል ከለና ሃይማኖት ክንብል ከለና ናቱ ፅባቅ ኣለዎ ናቱ ፀገማት እውን ኣለዎ ማለት ሕጂ ንኣብነት ከምዚ ነውሪ ዝበሃል ከምዚ ክትገብር ኣለካ ገለ ዝብል በቲ ባህሊ ዝመፅእ ማለት እዩ ልምዲ ንሱ ነቲ ቁስልኻ ከምቲ ዓብጦ ክገብሮ ክእል እዩ ማለት ነውሪ እንድየ ተባሂለ ሕጂ እታ ዝበልካ ቃንዛ ክትቅልቀል ከላ ባይ ምፅኽ ክትብል ከላ ክንዲ ዝሰምዓ ፈሪሄ ነውሪ እንድያ ዕብጥ ከብለ ሕጂ እታ መጀመርያ ዘለካ ምስታ ዝበልካያ ከተሓዛደለሲ ብኣግኡ ከሎ ብውዕዩ ከሎ ቃንዛ ክስማዓካ ከሎን ክትሰምዖ ከለኻን እናደፈንካዮ እናዓበጥካ ክትመፅእ ከለኻ ሕልኽልኽ ክብል ከሎን በበይኡ ድኾን። ምክንያቱ ወላ ኣብዚ ናይ ፈወስ ኣብዚ ናይ ተራፒ ዝገብሮ ገለ ገሊኦም ኣለዉ ሰባት መፅኦም ከምዝን ክኸውን ድቃሲ ኣብየኒ ቀጮጮ ብል ገለስ እንታይ ኣብ ኮይነ ይብሉኻ። ሕጂ እንታይ ኮንካ ተልካሲ እንድዑ ብለካ ሕጂ እንድዑ ክብል ደረጃ በፂሑ ዘለኮ ጥንግንግ ድበለ ኣሎ ውሽጢ ማለት እዩ። ካብ መጀመሪኡስ ብኣግኡ ኣይሰምዖ ንምንታይ ሓደ ይሰምዖ ፍርሕ ኣሎ ከይበሃል ናህና ከዓ ድበዝሐ ከዓ ሰብ እንታይ ክብለኒ ኣሎ። ሕጂ እቲ ሰብ እንታይ ክብለኒስ ሓደ ነገር ሕጂ ንኣብነት ዘካርያሲ ገለ ቃንዛ ተሰሚዓትካ ነታ ቃንዛ ንክትሰምዓሲ ክስታይ ኣብ ስግኣት ደእትወካ ተኮይኑ ከሰብ ሕጂ ንኣብነት መሓዙትካ ድን ዕሩኽትኻሲ ዋዕታታ ኮንካ ገሊሎም ክኮርዩ ይኽእሉ ወይ ክፀልኡኻ ሕጂ ንዓኣሲ ዋጋ ዶ ትኸፍለላ ዋጋ እኮ ተሓትት እያ ተቃንዛ ሕጂ ኣብኡ ይኮደሉ ኩላህና ውይ ንብል ግን እሞ ፈወሲ ደልየ ግን ከዓ እሞ ዝገለገለልካስ ዕጢጢ ትብል ማለት እዩ። ኣባያ ደላታ ግድል ተረዲኒ ሕጂ እዛ ዝበልካ ሰብሪና ኣብ ነዊሕ ዓመት ርአዮ ኣለኹ ዋላ ኣብ ኤርትራ ከለና ሕጂ እውን ኣብ ስደት ምስ ብዙሕ ሰብ ዝዛረብ በዚ ምክንያታት እውን ምክሪ ንምሃብ ዘይኮነስ ንምስማዕ ዝድውለሎም ሰባት ኣለዉ። ምስማዕ ጥራይ ዘድልዮ ከዓ ስለ ዘሎ ማለት እዩ። ሕጂ ኣትሰማምዓውን ቁርብ ዓቕልን ቁርብ ስራሕን ይደልን ድዩ ምስማዕካ ዋላ ሰማምዓ ጥራይ ነቲ ሰብሲ ከይፈረድካ ብርህራሄ ክትሰምዖ ተኽኢልካ ጥራይ ምክንያቱ ምስ ሕብረተሰቡ ስለዘየለ ዓብ ሓዉ ወይ ዓበይ ሓብቱ ኣቦኡ ኣዲኡ ኣዩኡ ስለዘየለዉ ብየማነ ፀጋሙ ሓንሳብ እቲ ዝኽእልካ ጥራይ ምስማዕ ሓገዝ እዩ ማለት እዩ። ሕጂ ኣብዚ እንታይ እየ ዘስተውዕል ርህራሄ ዘለዎ ሰማዒ እንተዘይኮይኑ ስቶም ሰባት ክዛረቡ ኣይደልዩ። ምክንያቱ ቀደም ቆልዑት ከለና እንተተሃሪምካ ትበኣስ ምስ እቶም መሳቱኻ እሞ ሓደ ድልድል ዝበለ እንድሕር ዓሚፅካሲ ጫጭ ትብል ግን ማንም መፅኡ ኣይብደካን እዩ ኣቦኻ ወይ ኣዴኻ ክኾኑ ኣለዎም ኣደየ ኢልካ ክትብል ክትውዕል ምክንያቱ እናቶም ርህራሄ እዩ ንዓኻ ክሕወይካ ዝኽእል ናይ ካልኦት ሓገዝ የብሉን ማለት እዩ። ሕጂ ካልኦት እቶም ዝበደሉካ ዋላት ኣበዱካ ኺደለይ ገለ ኢኻ ትብሎም ምክንያቱ እቲ ናቶም ኣይብደካን እዩ ዘሎ። ሕጂ እዚ ከምዚ ዝኣመሰለ እዚ ንሪኦ ዘለና ምስ ስደትን ምስ ትገልጠምጦም ኣብ ኤርትራ ዘሎ ኩሉ ፀገማትን ዝመፅእ ቃንዛታት ጓና እዩ ንዓና ምሳና መናበርትና ኣይነበረን ወይ ከዓ ኣብ ውሕዳት ዝቕልቀል እዩ ነይሩ። ስለዚ ከዓ ኣብ ባህልና ወግዒ የብሉን ነዚ ከመይ ጌርካ ተካይዶ። ሕጂ ገሊኡ ነገር እንተሓባእካዮ ካብ ክሕባእ ዝግብኦ ማለት ንማንም ኣብ መገዲ ዘሎ ኩሉ ዓይነት ስምዒታተይ ክነግሮም ኣይክእልን እየ ምክንያቱ ሰሰዓቱን ገጉብኡን ኣለዎ ናይ ስምዒተይ እዩ ንመን ዝንገር ጥሜተይ ንማንም ሓላፍ መገዲ ኣንታ ጠመ እምበር ኣይብሎን እየ ማለት እዩ። ምክንያቱ ሰብካ ሰብ እንዲሁ ክትሕልዎ ዝግባኣካ ድሕነትካ ሓንሳብ ኣብ ሓይልካ እዩ ወይ ኣብ ምስሊ ናይ ሓይሊ ክኸውን ይኽእል እዩ። እንድሕር ድኻ ማሪእኻ ገለ ሰብ ከጥቃዓካ ይኽእል ኸውን ባህሊ ዝተጠናነገ እዩ። ሕጂ ነዚ ዝኸውን ወግዒ ስለዘይፀንሓና ከመይ ጌርካ ኢኻ እንታይ ይስማዓካ ኣሎ ንመን ኢኻ ትነግሮን ብኸመይ ትነግሮን ኣይንፈልጥን። ሕጂ ኣብ መወዳእታ እንታይ የጋጥም ዝበዝሑ ክዓሎም ከለኹ መንስያ እንታይ እዮም ዝብሉኒ ንገለ ሰባት ዓሊሎም ግን እቶም መሓዝቶም
كستيهابومن كم زي تصبغ سمعتها هابومن ويا يتقدس لهم أبقلها بحماق كريهم جميرهم كيداتون دا قلخون خلي جي أنا أنت عايز من قال صبغون دي قلنا زقبه كله نقر نزقبه تزنقرس نتزنقر نتزقبه الحر أبو أمرخا سرح يدلي له كنت بزحلف زبلنا يسي أبو أمرخا سمع كذا هون يكون كنزا صور سلاز بزح أمرخا كتصور زين حمو أبقل أوانس متصوري سنة شو كنزا سمع كا يجمر سلازي نزغان ساز زفوسو مني نفس زفوسو يخا نبت عقم زلو يخا كيد زلك مالتي نحراب يمان نزغام كذا هون يكون كم زغبر زي له زخل زي له خوينو نتزرهره تبلو صبر خيبكا تزارب وين باغش يخيدكا وي ناب زخونه خو معينت كمهركا زخل كيدكا ختفاخس يغبا ግን كيلا ابزلو عدي يزلو زخل سدتنيانا تزبزح مالتي اب زم معراف كله اب يمان صغامو كيلالو نابو خيد زخل كوينو سمعنا مالتي اجي ግን ابزي انتايا تا እዚ ነገር ዝጓና ስለ ዝኾነስ ከመይ ጌርና ኢና ንሕዞ ስለዚ ንፈልጥ እዩ ገልጠምጠማት ዝመጽእ ማለት እዩ ምሕባ ገለ ምክንያቱ ናበይ ከድካ ኢኻ ትዛረብ መጀመርያ ንመን ተማኽሮ نخلي كل نجارات نسمعنا نجارات تبغون قلنا حماقن نمنينا نقوله نفلتينا مالت حدا سبسي نغوص قتلو تمتي وس نمان نمسكم يلي نجرني ما كان يفلت إنه ماني خاط نكر زلك أنا توزي مش منابرت السبس لازخونه مالتي تميت تجمعوا خمس بلنايو حدا خل نجر تدليلنا نزقبو إذا حد زي نسنا أمره السلام زخيد حتوتاتكم حدش نجر لازخونه كل جزء نماني خاط بيني خاط قبره يبرت عنا مالتي حجي أنا معراب تازبل ناب كم زانات كخيلاتات كخيل رايز له خال يمان سأقام كمان نعرك خوا ولا من قرعي اللي كان تايكونه كان أنا تسبب زي حجز أنت وينه نتزل لخ حمام سلز فلتو ولا حنت ربحها يبلون حلويكم كم زل له أبزع مالتي قنا قدام الند نابتي زخلو سب مخاد مالتي أنا حتى بزوج عندي حتى ثانية مش قن ناو بيك الشغيل ده زنا صحنبر نمان نمسب زغل حتى هيفسلو أي ملكتهم نوع ناتو ما أنا مستوم سب زمت عني يزقبر نناتنا لنا مالتي شعور ناب كم زخماخي فواساي نأمره سرعو بعلمويا فلت أسب مخادكا نتني أمره نجري ملكته مالتي نباخي خمت زلنا حجي أب كله أبي أوروبا أب سمين أمريكان زلوا سب أب أستراليا قال أب زغلوا زناي معرب عالم زلوا سب كا أب تقو قالوا وكيلاتات نجي قالوا بدهوتات ناي قانقا ناي بحلي حسب السون يقاتمي تبهال خابين نعخا زغن زوكاس نوع من التيرابيست خاقل متات تايم كوينم دا قالوا يخبلوا مخلي قن كابز حلفو قالوا هابي ما نتساقامنا أنا قوموا مبالكم مالتي تفتح سنوسي حجي إذا تقبريو سابرينا أبز مدب زترايز يكون أبزح استفر عليه أب تلفزيونات أب كالون رأيو لحنات كمده أزي حاجازي أنا يسو نسخي نحد 10 زغن خمزنات كسب مويا كم زنات كختسو خبرابرو قال نجر كجبرون تدفع فيك يوم كومنا بلغ شيح 10 شيح 100 شيح 7 تريكم نتي صوم تجبروا زلهم سي بناتو لسان متيهم سلا تزاربوا زلهم كم إذا منابر تسب مخانو كم قبول سلا تجبروا زلهم تسبقة يمان زجاج مخيلو حاجز كحتت يخل كوينس معنا مالتي جي يوست عيو علىهم مالتي تسب كميلو 5 تابع كم جبر نبا هو طبعا لها كل جالس كهذا كارس قد هوتات بزح عنديو معات مستقبلنا كابي متنا أبي علنا أوشت دلو أكوب نايدك عندنا زبز وانا نايدك نزاربنا زخنا نقدر نطق نقبل كل أكوب دلو أنزاجن نمجمع جزينا كمان كم كستين نزارب دلنا أكوب كان زاينا نزارب دلنا مسخينا حجي المجمع حجي أكوب كان زار مهلاون خماسي ندحر أفلوت هبنا كل جزء بزنا اسمه أمورسي ناسنا لبنا أفلوت أي خاتوبون حدا نجار مجمع كان تازبك كأصلي وكأنزا مرزنت الله على كاس يلاني الكات نزقة وبوجرات بالحجي زبالة حنا بكم ينادلنا أبتي من ساق ينادلنا أبتي يلن أي كونن نتكون الناس من ساق حجي تقول لنا كم تازلاتنا نحت قبلنا رأسي حيم الله كأنزا لني أتحساس باي تبغ يلن قالت لنا نبعلو أقدم كم كوي كهقولو أبت أفلوت أخو تبغ خلها أبتا أنزاس فوسل لايكا ساعتها حقوق أبتا أنزا فوسل لايك قنت أنزا أنت أتحدث رأيوني أفلوت أخابني أتبع أفلوت أمول مسحب كايونات أنزا ولا حد خمان دزار بيلن بدحلو بعلو فوسل لو وش تخم تزبكين هجي نبغى قلنا خطر دو كتريول لك أو أبعد زلا فلتو قال لك
ሓንሳብካ ሕጂ እዚ ዝበልክዖ ዕዮ ትገብረዮ ዘለኺ ሳብሪና ንምንታይ እዩ ኣገዳሲ ነቲ ሰብ እዞም ቃንዛታት እዩ ዝበሃሉ ዘለዎስ ኣይኖት እዮም በዓል መን እዮም ክብል ማለት እዩ ተኽእሎ ኣለኻ ምክንያቱ መልክዖም እንተዘይነጊርካ ከዓ ምስ ረኣዮም ከመይ ኢሉ የለለዮም ሕጂ ንኣብነት እቲ ሓበራዊ ካብቲ ሓበራዊ ቃንዛታት ማለት እዩ ንኣብነት ኣብ መገዲ ስደት ዝመፅእ ዘጋጥም ነምፅእ ካብቲ ኩሉ ዘለና ሓበራዊ ቃንዛታት ሓንቲ ክንጠቅስ ማለት እዩ ኣብ መገዲ ስደት እዚ 2014 15 ካብ ሱዳን ንኤሮጳ ዝኸዳ መንእስያት ደቂ ኣንስትዮ ቆልዑትን ማለት ገሊአንስ ደቂ 17 16 ክብገሳ ከለዋሲ ፀረ ጥንሲ ይውግኣ ነይረን ምክንያቱ ዓመፅ ስለ ዘጋጥም ብብዝሒ ሕጂ እንተጋጠመ ኣብ ሓደጋ ካብ ዝኣትዋ ኢለንሲ ፀረ ጥንሲ ተወጊአን ይኸዳ ማለት እዩ ምክንያቱ ጥንስን ኤችኣይቪን ስለ ዘጋጥም ዝነበረ ብብዝሒ ማለት እዩ ኣብቲ መገዲ ሕጂ ካብዚ ንላዕሊ ንዓይ ዘቐንዝወኒ ነገር የለን ምክንያቱ ህፃናትን ኣብ 2016 ኮይኑ ጓል 16 17 ዓመት ከምኡ ትገብር ኣላ ክብሉ ንኸሎ ኣነ ናብ ዩኒቨርሲቲ ከኣቱ ከለኹ ሳዋ ክዕሎም ገለ ከለኹ ዝተወለዳ ህፃናት እየን ማለት እንድዩ ሕጂ ብሙሉእ ጠሊምካ ኢና ኣለኻ እምበር እስኻ ኢኻ ተኸላኸላይ ክትከውን ዝግባእካ ማለት እዩ ዋላ ብምሮኻ ሕሰቦ ይትሕሰቦ ግን ኣብ ውሽጥኻ ዝስማዓካ ውድቀት ኣሎ እዚ ዛንታታት ዝኽፀሞ ከለኻ ማለት እዩ ዝወርደን ዝነበረ መከራ ኣብነት እዚ ሓንቲ ኣብነት ክበኪለ ብዙሕ እቲ መከራ ተስቃይ ተማወዳት ተነዋል ማዕ ኩሉ ሕጂ እዚኣ ንኩላትካ ከመይ ትፀልወካ ኣብ ዜና ክትሪኣ ከለኻ ዋላ ኣነ ሕጂ ክብላ ከለኹ ንኩሉ ጥዕና ዘለዎ ሰብ ተወግኦ እያ በቃ ከባድ እዚኣ ዋላ ነብስኻ እውን ክትንዕቕ ትኽእል ሕማቕ ስምዒት ስምዓካ ንሕናስ የለና ንብለካ እዚኣ እያ ከዓ ተቐንዛ እታ የለና እንትብል እታ ሓይሊ ምስኣን እያ እታ ቀንዛ ትበሃል ብጥንቲ ንኣብነት ኩናት ክኸውን ከሎ ወራር እንታይ ይገብሩ ነይሮም ነተን ደቂ ኣንስትዮ ይዕምፅዎን እቶም ዝሰዕሩ ንምንታይ እቶም ደቂ ተባዕትዮ ነተን ኣንስቶምን ንደቆምን ንኣሕዋቶምን ክከላኸሉለን ስለ ዘይከኣሉስ ካብኡ ንኔው ድቑሳት ይኾኑ ኣእምሮኦም ይፈርስ ነተን ደቂ ኣንስትዮ ክከላኸሉለን ስለ ዘይከኣሉ ሕጂ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ክንድኡ ዘመተ ናይ ዓመፅ ብምግባር እቶም ሰራዊት ነቲ ተቐባሊ ዘሎ ህዝቢ ከም ዘይትንስእ ይገብርዎ ማለት እዩ ሕጂ እንታይ ማለት እዩ ቃንዛ ይህብዎ ኣሎ ቃንዛ ከዓ ደቋሳ እዩ ስለዚ ሕጂ ብቐዳማይ ክንዛረብ ከለና ካብቲ ቃንዛ እንተዘይወፂኻዮስ ዋላ እቲ ፖለቲካዊ ምንቅስቃሳት እውን ትርጉም የብሉን ንብል ዝነበርና ቃንዛ ደቋሳይ ስለዝኾነ ምትሳእ ስለዝኸልኣካ መጀመርያ ኣንዝኡ ክትሕወየሉ እምበር ቃንዛ እናወሰኽካ ሽዑ ኣንፀርጢሩስ ክዋጋ እዩ ኢልካ ተስፋ ክትገብር የብልካ ማለት እዩ መጀመርያ ዋላ ወታደር ኣብ ኩናት ብርቱዕ ኩናት ኣሎ ወታደር ገሊኡ ኖ ኣነ ክዋጋ የግደፉ ንክብለካ ክእል እዩ ሓኪም ግን ኣውፅኦ ጥራይ ይብል ማለት እዩ ምክንያቱ እቲ ሓኪም ኣብ ምስትውዓል እዩ ዘሎ እቲ ውጉእ ግን ኣብ ሕርቃን እዩ ዘሎ ማለት እዩ ሕጂ ሓበራዊ ቃንዛ ማለት እዚ ከምዚ ናይ ዘን ህፃናት ዝበልናዮ ዘጋጥመን በደላት ከምኡ ሽሕ ንፈልጥ ኢና ኣብ ውሽጢ ሃገርና ኣብ ስደት ኣብ መገዲ ስደት ኣብ ኩሉ ዘጋጥም ኣዝዩ ብዙሕ ወፅዓታት ንፈልጥ እሞ ንልቅሖ ነቲ ቃንዛ ማለት እዩ ንኣብነት ምሳይ ኣብ ኡጋንዳ ዝነበረ ሓደ ናይ ቀደም ዝፈልጦ ሰብ እዩ ካብ ዩኒቨርሲቲ ትሒዙ ኣብ ኤርትራ ከሎ እዚ መንቀሳቐሲ ዝበሃል ተሓቲቱ ይፈልጥን እዩ ምክንያቱ ኣብቲ ሚኒስትርታት እዩ ዝሰርሕ ኩሉ ግዜ እቲ ወረቐት ኣለዎ ካብ ቀደማ ትሒዙ ኣብ መገዲ ደዋ ኣቢሉ እቲ ወታደራዊ ፖሊስ ኣበይ ኣሎ ወረቐትካ ኢሉ ኣሰራጢዎ ዝፈልጥ የለን ተሓቲቶም ኣርእዮም ብሰላሙ ከይዱ ኣሎ ሕጂ ኡጋንዳ ምስ ድሕሪ 2-3 ወርሒ መፅኢ ተራኺብና እንዳኸድና ከለና ኣብቲ ጎደና ብማዕዶ ፖሊስ ነይሮም ከምዚ እቲ ሚሊታሪ ፋቲግስ እቲ ሕብርታት ብዙሕ ዘለዎ ወታደራዊ ዝመስል ዝተኸድኑ ግን ፖሊስ እዮም ሪኦም እንታይ ይብለኒ ሕጂ ኣነስ እዞም ፖሊስ ክሪኦም ከለኹ ክሳብ ሕጂስ ሰገጥ ትብል ንእሽተይ ስምባደ ትስምዓኒ ገለ ኢሉኒ ማለት እዩ ሕጂ ብዛዕባኡ ንዕልል ጌርና ዋነ እውን ፅቡቅ ኣይስምዓኒ ቀጨውጨው እዩ ዝብለኒ ክሪኦም ከለኹ ሕጂ ብኸምኡ ዝተላዕለ እቶም ኣብ ጥቃ ገዛ ዝነበሩ ብተኣንጎሎ ደው ዝብሉ ፖሊስ ነይሮም ከይደስ ከመይ ሓዲርኩም ሄይ ብራዘርስ ገለ ኢሎም ሓልፍ ማለት እዩ ሰላም ብሎም ሶም ከኣገርሙ እንታይ ዳ ሰላም ኢልና ኢሎም ሕጂ ምሳይ ፅቡቅ ዕሩኽ ኮይና ማለት እዩ ክንሓልፍ ከለና ክተኽሰኒ ኢለ እየ ምክንያቱ ኣብቲ ውሽጢ እምሮኻ ዘሎስ ብፅቡቅ ኣይርኦም ንዖም ክሳይ ከምዚ ምክንያቱ ናይ ስክፍታ ዓይነት ስምዒት እዩ ዝስማዓካ ማለት እዩ ክጎድኡካ ዝኽእሉ ጥራይ እዩ ዝመስል ደሎ ብቲ ውሽጢ ስምዒት ሕጂ እዚ ዝብለክ ዝሓክና ግን ስምባደ እዩ ዝስምዖ ክሪኦም ከሎ ከምዚ መንቀሳቐሲ የብልካን ክንሕዘካ ኢና ዝብሎ ዘሎ ዓይነት ግን መንቀሳቐሲ ድልዮ ይፈልጥ ካበይ ተለቂሕዋ እዚኣ ኣብ የማነ ፀጋሙ ብምልኦም መታዓቢቱ መሳፅኡ ዕሩኽቱ ገለ በዚ ነገር እዚ ሰቐዩ ስለ ዝነበሩ ካልኦት ሰባት ሸቐልቀል ክብሉ ይርኢ ስለ ዝነበረ ተሰቢሎ ኣብ ውሽጡ ሰፊሩ
ምስ ገለ መንስያት ክዕልል ከለኹ እንታይ እዩ ትሮማ ዋላ ምርዳእ እዩ ዝኣገዩ እዚ ምስ ባል እዚ እዩ ትሮማ ማለት PTSD ዝብሎ ትሮማ ዝበሃል ትሮማ ማለት ስምብራት ማለት እዩ ብላቲን ሕጂ እዚ ምስ ባል እዚ ሓደ ነገር ሓደ ዘይፅቡቅ ነገር ብተደጋጋሚ የጋጥም እሞ ሽዑ ይስበለካ ኣብቲ ውሽጢ ምስ ተሰበለካ ከዓ እሱ ኣሲሩ ይሕዘካ ካብኡ ምንቅስቃስ ትስእን ማለት እዩ ሕጂ ከምዚ ናይዚ ዓርከይ ዝብለካ ማለት እዩ እቶም ፖሊስ ክሪኦም ከሎስ ምናልባት ኣሕዋት እውን ነይሮም መኾኑ ዝግፈፉ ብዛዕባኦም ይሻቀል ነይሩ ኸውን ሕጂ ኣብ ውሽጡ ስለዝኣተወት እሳ ተሰቢላቶሲ ናይ ካልኦት ዓዲ ፖሊስ ክሪኢ ከለውን ፅቡቅ ክሳነት ኣይስምዖን ኣብዚ ካናዳ እየ ዝቕመጥ ኣብዚ ሰዓት እዚ ብዙሓት መንእሰያት ፖሊስ ኣብ ጎደና ክሪኢ ከለዉ ገለ ዘይቅሳነት ከም ስምዖም እዮም ዝነግሩን ማለት እዩ ሕጂ ኢልና ንዕልል ምሽ እሞ እንታይ ክገብሩካ ክእሉ እዞም ካናዳውያን ፖሊስ እንታይ ይብሉካ ክእሉ ገለ ምሽ ኣነ ክሪኦም ከለኹ ደስ ኣይብለኒ እዩ ዝብለካ ትሰብ ንምንታይ እዩ ተሰቢላቶ እያ ኣትያቱ ውሽጢ ካብዚኣ እንተዘይሓዊዩ ብሰላም ኣይነብርና ኣሎ ማለት እዩ እዚኣ ጥራይ ዘይኮነት ካልእ ዘይፈለጦም ምልክት ዘይረኣየሎም ኣብ ደገ ማለት እዩ ከምዚ ገጭ ከብሎ ዘይከኣሉ ነገራት ከምኡ ዝተኣከቡ ኣዝዮም ብዙሓት ቃንዛታት ኣለዉ እዚ እዩ እቲ ስምብራት ሰለሎ ንብሎ ዘለና እዚ ምስባል እዚ ማለት እዩ ሓደ ዘባህርር ዓይነት ንኣብነት ሓንቲ ጓል ኣንስተይቲ ዓመፅ እንተጋጢምዋ እቲ ተመክሮት ኣዝዩ ክትቅበሎውን ኣዝዩ ኣፀጋሚ ስለዝኾነ እቲ ስምባል እቲ ስበላ እሞ ድሕሪኡስ ዝኾነ ደቂ ተባዕትዮ ክትርኢ ከላውን ትፀልኦም ማለት እዩ ዝኾነ ፆታዊ ዝምድናታት እንተተጠቂሱ ጥራይ ኩሉ ነፍሳ ይርበሽ ኣብ ሂወታ ብሰላም ምንባር ትስብ እዚ ምስባል እዚ ክትኣልዮ እንተኽኢላ ካብቲ ስምብራት ተሓውያ ካብቲ ትራውማቲ ሓውያ ማለት እዩ እሱ ምስ ኣይነብር እንድሕር ኣሎ ግን ትራውማ ኣለዋ ንብል ማለት እዩ እዚ ዝበዝሕ ኣብቲ እዚ ሕጂ ብውልቂ ኢና ንዛረብ ዘለና ብደረጃ ህዝቢ ከዓ ከምኡ ኣሎ ማለት እዩ ንኣብነት እቲ ጉሖ ከም ዝበልናዮ እቲ ካልእ ሰብ ክግፋእ ክሽገር ምስ ረኣኻዮ ንስኻ ከዓ ነታ ቃንዛት እያ ትወስዳ ደቂ ኣንስትዮ ኣብ ሱዳን ኮይና ሓንቲ ሰብ ናብ ኤሮጳ ክትከይድ ትፅበላ ብነፋሪት ግን ተን መሳትኣ ኩለን መከላኸልን ፀረ ጥንስን ገይረን ክኸዳ ከለዋ ናብ መገዲ ናይ ሰሃራ ክትሪአን ከላ እሱ ከዓ ናብኣ ይለግብ እቲ ስምዒት እሞ እቲ ናይ ዘይድሓን ስምዒት ሂወት በቃ ተደርቢኻ ምዃንካ ኣብዚ ዓለም እዚ ኣብዚ ህላወ ዝሓለወ ከምዘይብልካ ዝኾነ ሓደጋ ከጋጥማ ከምዝኽእል እቲ ዝስምዐን ንደቂ ኣንስትዮ እሱ ምስአን ነብር ማለት እዩ ዋላ ብድሓነን ከለዋ ማለት እዩ ምክንያቱ ሳቱ ኣየማነ ፀጋማ ከምኡ እዩ ዘጋጥመን ዘሎ እንጂ ዋላ ብቐጥታ ኣየጋጥማ ይለግብኣ ማለት እዩ እቲ ናይ ዘይድሓን ስምዒት ከምኡ ንኣብነት ብድኻ ከባቢታት ዝቕመጡ ከምዚ ናይ ኣብዚ ምዕራብ ማለት እዩ ንኣብነት ፀለምቲ ብብዝሒ ተጨቃጭቆም ዝቕመጡሉ ናይ ድኻታት ከባቢ ገሊኦም እቶም ስድራ ቤታት ርኹባት እዮም ፀለምቲ እዮም ኣብ ቕመጡ ግን ርኹባት እዮም እቶም ደቆም ግን ካልኦት ደቂ ካብኦም ድኺ ዝበሉ ደቂ ፀለምቲ ክዋረዱ ክሳራጠዩ እንዳረኣዩ ስለዝዓብዩ ኣብ ነብሶም ከዓ ከምኡ ኣለዎም ንነብሶም ልክዕ ማዕረት ኣትሒቶም ይሪእዋ ማለት እዩ ይንዕቋ ምክንያቱ እቲ ንዓኻ ዝመስል ሕብሩ በቶም ፖሊስ ክሳቐ ተሪእኻዮ ብሰንኪ ስራሕ ዘይብሉ ምዃኑ ትምህርቲ ዘይረኸበ ስለዝኾነ ዘምፅኦ ገልጣዕታዕ ዝፈጠሮ ምዃኑ እቲ ነገሩ ረሲዕካ ከም እንስሳ ባዮም ዝርኢና እዚኦም ይፍንፍኑና እዮም ትብል ማለት እዩ ዋላ እስኻ ብሂወትካ ከምኡ ተተንኪፍካ ዘይትፈልጥ ከለኻ ማለት እዩ እዚ ሕጂ እቲ ንልቅሖ ሰለሎ እዩ ካብ ካልእ ሰብሲ ንካልእ ሰብ ዝተሰበሎ ቃንዛስ ንዓና ከዓ ይስበለና ካብቲ ካልእ ናባና ይለ እዚታት ከምዚ ዝመስል ሚልዮን ኣለና ቃንዛታት በብሓደ እንተንፅብፅቦ እዩ ሓበራዊ ቃንዛና ማለት እዩ እንታይ ግን ተብለዋ እዚኣ ቃንዛ ዘካርያስ ክእትወልካ ኢለኦ ከለኹ ሰብ እውን ወላ ጉግል ገይሩ ከንብብ ዝያዳ ብእንግሊሽ ክሪእዋ ተደልዮም ቫይኬሪየስ ትራውማ እዩ ዝበሃል እዛ ዝገለፅካ ንዓኸ ብል የለ ድሓን መደምደምታ ግበሮ ኣለኦ ከለካ ዘካርያስ ብዙሕ ሒዘካ ቀጥል ነዊሕ ከድና ኣለና ኣብ መወዳእቱ እዚ ከምዚ ሎም ዓልቲ ሕጂ ክንብሎ ዝፀናሕና ቤን ጀሚርና ቤን ንኣትወና ቤን ወፅእ መትሓዚ የብሉ ናብ ሰዓት ዝውዳእ ኣርእስቲ ኣይኮነን ኣነ ግን እንታይ እየ ዝብል ኣብ መወዳእታ ክንብላ ንኽእል ቃንዛኻ ሓላዊኻ እዩ ኣምላኽ ንዓኻ ክሕልወካ ኢሉ ዝፈጠሮ ህያብ እዩ ቃንዛኻ ብዘይ ዚ ቃንዛ እዚ ሂወትካ ናብቲ ዝግባእ ኣንፈት ክትከይድ ኣይትኽእልን ሕጂ ቀዳማይ ነገር ቃንዛይ ሓላዊ እዩ ኢልካ ኣብ ክንዲ ከም ሓደ ሽልማት ሒዝካ መማረሪ ትጥቀመሉ ከም መድሃኒት ከፊትካ ውሽጡ ርኢኻ ነታ መድሃኒት ኣውፂኻ ነታ ፈውሲ ብኡ ዘላ ሓዊኻ ደልዲልካ ሙሉእ ዝኾነ ብርሃን ዘለዎ ሂወት ክትነብር ምኽኣል ማለት እዩ ሕጂ ብጥርኑፍ ኣይንኽሓዶ እቲ ህዝብና ኮይንዎ ዘሎ ገለ ብካልእ ፖለቲካዊ ተሓሳስባ ገሊልና ኣይንኽሓዶ ብጥርኑፍ ከዓ ኣብቲ ሰፈርና ኣብቲ ቃንዛ ከዓ ኣይኹን ኣብኡ ጥራይ ሕልኽልኽ ምባል ገዲፍና መርሚርና ካብኡ መድሃኒት ነውፅእ ክልተ ጫፋት ኢና ንርኢ ሓደ ፍርቂ ናይቲ ህዝቢ ዝመስለካ ቃንዝኡ ዝኽሕድ ፍርቂ ናይቲ ህዝቢ ከዓ ቃንዝኡ ዘምልኽ ዳርጋ ኮይኑ ዘሎ እዩ ዝመስለካ እዚአን ክልቲአን ፈፂመን ዘይሕውያና ክቐትላና ከጥፋኣና እየን ማለት እዩ
ክንገብሮ ዘለና ነቲ ቃንዛታትና ብሓደ መርሚርና ንርአዮ كحملنا يو كن كحوينا يلي خامس يزلو مسرعنا يوغا فقر زي كون خزنا زقبو مدهانيت يو كم مدهانيت تقبلنا كم ما زش اللي ما تيو ناتي بقى أنا أنزو إندي بقى سمعون نعيش سوم ده أموزيت أنزوهم كملكم أفكم تخفتوا إندي كومي مش تجبركها إيه مودي مش أبقليو نايك أنزا أننت الله نايك أننت الله أنا حيالي نعيش من نزبلا لحد كلا أي عينت عنت قالوا أنا وتصع مسكينة بقى كل مكراز أخوي من نعيش من نزبلا عنت قالوا زين قلت عنت نزلوا أبسط توم عبلتي نازلوا زيهم يربو شخا مالتي أنا حيالي سمعني ندابلو توم وتصعتي نازلوا أنو نحنا وتصعتينا نعنا سمعنا كلتي نارسيسيزمي كلتي قالوا كمان نايسنا لوبوناسي grandiose narcissism and covert narcissism دبحلا لك عقلي اسكاي نسني ترأيو ندبلن اتخاط قنزيناتي نابا يموزو ولا بوليتيكا كويزي ات معرباوين حيالاتي سمعنا يلوم يرب شخا قن أننتي توم دوباوين نايت دوباو شنخ نايز عالمكا جزيكم نايبون عنا سمعنا يلوم زوزو معكو يايبلوني قن كسمعنا قدعتنا بقى سلسته قد أنا سمعنا نبر زبها الحنت حيزو ما يلقى يمزونيم بيشونا نقلن طبعا السوميم كود قبل حج أنا تقولي ذكرت تقولي إتلك أنا عحاسي حلفنا تكوي وصلني كوسنا يدلني ها مناتو بتوقدي إني إسحاق أخذ تقول قومي تحساسون إسحاق أخذ زي قالنا قلت تفتيروها أنا كاتفات حجي أبزن تاي زاز بالك صبغتي أذكركني تزبزح وأن تاي كوين سمعني سبسي حلفنا التسكم ناي كان زخاخ تبلغ خلاص تبدل سنات كاي تبلغ نو بدل ناي بدالي خاي نفسها محواي قلنا نات كاي سو خنرسع لنا كنذكر لنا خنرسع يبلنا نفسها ختحويا ناتكا حلفنتي فتيمكا نابكا زوسد نجر يله تقتالي خاصي كدحنا كا ما نايكلني حجي حنا ختفدي تدليخا ابت العلت قتلك حسبه እሱ ዘይገመቶ ሓዊኻ ሓይልካ ክትመጾ ከለኻ እዩ ሕነ ምፍላይ እምበር እስኻ ንዓይ ክትቀትለኒ ፈቲንካ ኣብ ቆትለካ ወይ ፈቲኑ እሱ ኮ መደቡ ፈጺሙ እንታይ ከተማርክ ትውዕል ከድካ ትሓውለካ ማለት እዩ ሕጂ ብዝኾነ ናብታ ፈውሲ ክንምለስ ኣብ ቃንዛና ኩሉ ፈውስና ኣሎ ከም ህዝቢ ነቲ ቃንዛና ንስማዓዮ ብሓባር ማለት እዩ ኩላትና ብዛሃለና ሃሊና ዕምርና ሓደ እዩ ኩላትና እቶም ቃንዛ ንኽሕድ ዘለና እሱ ዝሓይሽ ስለ ዝመሰለና ካብ ሓልዮት ኢልና ዝሓሰብናዮ ዝተበገሰ እዩ እቶም ካልኦት ከዓ እቶም ነቲ ቃንዛ ጥራይ ንመራመረሉ ዘለና ከዓ ነቲ ቃንዛ ብምጥቃስ ጥራይ ከይ ምርምርና ማለት እዩ ፈውሲ ከይወጣናስ ጥራይ ነቲ ቃንዛና ብምምላኽ ኣብ እግሩ ፈፈው ምባል ከዓ ብኡ ፈውሲ ዝመፅእ ስለዝመሰለና እዩ ዘይግደሱ እውን ኣሎ እዚ ነገር ዝጠቕሚ በቃ ስቕልካ ኢና እዚኦም ገለ መለልካ ከዓ ዘርሕቕካ ኣሎ ዋላ እሱ ከዓ እሱ ዝሓሸ ስለዝመሰለ እዩ መወዳእታ ግን ሓንቲ እያ እታ ዝሓሸት ዝበዛሕና ከዓ ይንገብራና ኣለና እሳ ከዓ እንታይ እያ ነቲ ቁስሊ ነቲ ቃንዛ ከድካ ትኸፍቶ እንታይ እዩ ዘድልዮ ዘሎ تا مدهاني تابع الله تعمل سب الله كيد كأخ أنا تعمل سمت جبارة مالتي تسمعنا زلو عنزا مكتع جدليه بليكون الفرق حزبية ترند حراب سدت على خوي نطرح السوق خلي مالتي بقول كين زخونة سبب نحر حتى كأخا أنا حقو سيمس دادي كل هو تي بقى به يلني يزلو زبل أمروس حتى ترى يخرج نسخكم مالتي لازم عنزانا زك حدا يكون حجنة عنزانا نخفته نتا مدهاني تنوت أيه زي أنت قلنا كله تودي يتعري مالتي. نعم بقى يعني ما ذكرت maybe كم دقناون الله يتقنون نملسنا قانينا نحججن كنا وح كمان نبات نت مسمعتي نحنا كم أصلنا نحن maybe قبل ما نسناجن التسبس انت عيدا حسب الوقص بزعبا كنزا تو حدث بقول كوزلو أنزا ناي حبرة تسب زلو أنزا ولا بحاجة درجة نقولسي عفلو طبعا بقى تجمر مو ولا عبت المخفات كيف تحكي معنا ناتو خمس ذا كاس عقلت تجمع زول سبيكا نخحد ناتي أنزاز بلا سمعنا هجي إذا نحر بوحفنا يو أو خلنا أفلوت أو نحكينا فرا بزي مخحد بزي ناتي كوبي خلو أنزايمو جزا خسر ريحة بأنزاي جرا خامبان قديفنا قالوا أنزاي ناس أبا دوك نبت هجي زي عم جمري أكون مسرة تاوينا أمور وطعنا بقى أبا خمان دوك الناس نبعلو بزح مش زقنا نقدر حنت السقوم تقبل كل حنت السقومية نقنيت ونشوفك هم مالتيو إلى ده حسبه أفلوت تودا بخام أكن عزوان خلالني هو أبزاز بالك يغلي تحتمل إسنا خنا عزونا نقول كأنزا حنسابكو أفلوت أم هابو درايكو فوسي قصلي وزعتك بحد بوتا أبتخبى بحكمنا يعلم تقصلي كي رجس كلا صيل كفلوت هيب كايد رايس أوتيل كاكو كتحاول كوي
تبلاش خي أكو تقصل مبر كنت حكى كلها تقلط عقل ملا مبر ندحر كابتا زوصلت لا مجمرة دمو تأزر أخايا سق إلك أنت حلي خايا ساعتها حلي تحاوي مالتي حجي حنسا بسي كأنزا أفلطو سلازهاب كاي تراي ناتو أجابة بالله أنزا رأينا مفلت أني يزبلك مجمرة شعور أملخ إنك اللي يكون كا تراي ريخانس كم زلوا فلت أني يزبلك السنت إلك يا بعلو ناب حويت يمرح طبعا ذات بقى نسا بقى يا أني زكرياس كلهم تعذبتها I know زكرياس ماليس كم صرناهم تقولوا نسوح عجزية الله من لسنا خوني يعني نبذ زلهم برمعتي